ስመርስ ከቦል ኦኬ መጀመሪያ ክቡር ጋሻና የሴፍ ክቡር ጊዜኻ ወፊኻ ኣብዚ ጋሻና ኮይን ካብ ምምፃእካ ከይመስጎንኩካ ክሓልፍ ኣይደልን ሕቶይ እንታይ የሴፍ መቸም ኢሳያስ እዚ ብሓይልታት ምትውኻል ኤርትራ ወይ ስርሒት ፎርቶ ዘጋጠመ ኣቐዲሙ ኢሳያስ ምስቲ ኣብ ከባቢና ዝመፅእ ዘሎ ናይ ለውጢ ዲክታተራት ኣብ ዝእለ ኢሉ ዘሎ እዋናት ብዙሕ ነገራት ካብኡ ተመኪሩ ክኾን ከም ዝኽእል ገሊኦም ክትንትንዎ ከለዉ ነዚ ስርሒት እዚ ኢሳያስ ንከምዚ ዓይነት ኣቐዲሙ ንሱ ብዝፈጥሮ ነቲ ሽግር ንምትንፋስ ተባሂሉ ነቲ ኣብ መንጎ ሰራዊት ወይ ሽግር ኣጋጢሙ ዝበሃል ንሱ ብዝቋፃፀሮ መንገዲ ኮነ ኢሉ ዝፈጠሮ ክኾን ከም ዝኽእል ዝህቡ ተንተንቲ ኣለዉ እሞ ምክንያቱ ኢሳያስ ከምዚ ዓይነት ስርሒት ሃንደበት እንዳተካየደ ከሎ ማዓንጣ ገይሩ ኣብ ኣስመራ ኮፍ ኢሉ ክቋፃፀሮም ክኣሉ ሲ ኩሉ ኣብ ግምት ብምእታው ብከመይ ዓይነት መንገዲ ኢካ ትንታነ ትቦ ኣቐድም ኣቢሉ ኢሳያስ ኮንትሮል ዝገብሮ ኮይኑ ነቲ ተዓፊኑ ዝፀንሐ ሽግራት ናይቲ ሰራዊት ንምትንፋስ ኢሉ ዝገበሮ ክኾን ከም ዝኽእል ትንታነ ዝህቡ ሰባት ስለ ዘለዉ እንታይ ርእቶ ካብ ከምዚ ኣብዚ ኩነታት እዚ ይመያቀኒላይ ክብር ጋሻና ታንክዩ ሩም ጋሻ ዮሴፍ ገብሪ ሂወት ይስማዕ ኣለኹ ድ ምልክት እስከ ስማዕ ከም ዘለኹ ኦኬ ናተይ ሕቶ ከዓ ዮሴፍ ሰምዓኒ ተሊኻ እንታይ ኢልካ ነርካ ኣብቲ ኩነታት ሲ እቲ በታቲንካ ግዛእ ዝብል ሜላ ናይቲ ስርዓት ማለት እዩ ካብኡ ሕጅታ እዩ ብፍላይ ኣብ መንጎቶም ወታደራትን ኣብ መንጎቶም መኮንናትን ዝኾነ ኮኔክሽን ማለት ሲ ዝጠቅም ኮኔክሽን ከምዘየሎ ርክብ ከምዘየለ ማለት እዩ ከምኡ እንድሕር ኮይኑ እምበኣር ምናልደራት ከም ትእዛዝ ጥራሕ ተበገሱ ኢሎም ኣምፂኦሞም እንድሕር ኮይኖም ዋላ ሓንቲ ድማ ዝፈልጥዎ ነገር ስለ ዘይነበረ ምንም ክገብሩ ኣይክእሉን እዮም ንሕና ድማ ኣብዚ ኢና ከነተኩር ዘለና ኢልካ ነርካ እሞ እንታይ ኢና ክንገብር ዘለና ሕጂ ማለት ሲ ብከመይ ኢና ሕጂ ነዚ እንታይ ዝበሃል እዚ ንሕና ክንፀልዎ ንኽእል ሓደ ንስ እዩ ካልኣይ ነገር ንሕና ከም ኣብ ዲያስፖራ ዘለና ማለት እዩ እንታይ ኢና ክንገብር ዘለና እቲ ቀንዲ ክንገብሮ ዝግባኣና ከም ኣብ ዲያስፖራ ዘለና መጠንሲ እቲ ቀንዲ ንዓና ትህበና ምኽሪ ከም ምሁር ማለት ሲ እንታይ ኢና ክንገብር ዝግባኣና ትብል ዋላ ስኻ እውን ንባዕልኻ ኣብዚ ዘሎ ኩነታት እንታይ ኣበርክቶ ክትገብር ትኽእል ቅድሚ ሕጂ ይኹን ዋላ ብሕጂ ዘለካ መደባት ታንክዩ ማይክ ፍሪ ኦኬ ስማዕ ዘለኹ ፅቡቅ ኦኬ ሃሎ ስማዕ ዘለኹ ኦኬ ጉድ ጉድ መጀመርያ በኣር ብናይ ዊልያም ክጅምር ዓባይ ሕቶ እያ እታ ሕቶት እያ ምክንያቱ ተስፋይ ተመንዎ ዝሃቦ ኣብ ሳሊና እውን ሰሚዐ የ ነረ ቨሪ ሶፊስቲካትድ ዝኾነ ስታይል ሓድካ ተመክሮ ስለ ዘለዎ ንሱ ኣብ ህዝባዊ ግንባር ቅድም ስለ ዝነበረ ከመይ ገይሩ ዝሰብኣይ እዚ ነገራት ክንፋሕ ምስ ረኣዮ ተቀዳዲሙ ናይ ምትንፋስ ሜላ ከም ዘለዎ ተዛሪቡ ነይሩ እዚ ከዓ ኣብ ህዝባዊ ግንባር ጥራሕ ዘይኮነሲ ወይ ከዓ ስርዓት እዚ ጥራሕ ዘይኮነሲ ኣብ ብዙሓት እዚ ጨቋኒ ዝበሃሉ ቦታታት ኖ ስርዓታት ዝጥቀሙሉ እዩ እንተ ደኣ እዛ ነገር እዚኣ እናተነፍሐት ትመፅእ ኣላ ዝበልዋ ኮይኖም ኩሉ ግዜ ከመይ ጌርና ነዚኣ ንንፍሳ ቅድሚ ባዕላ ምትኳሳ ምክንያቱ ክንቋፀሮ ዝኽእል ምስትንፋስ ክንገብር ኣለና እትብል እያ ሕጂ እዚኣ ዓባይ ኤክስፕላናቶሪ ፓወር ዝበሃል ኣሎ ኤክስፕላናቶሪ ፓወር ኣለዋ ኤክስፕላናቶሪ ፓወር ኣለዋ እቲ ቁሩብ ንዓና ዝሽግረና ዘሎ ከዓ እንታይ እዩ ከምዚ ዓንቲ ወይ ዝበልክዎ ብዙሕ ዲቴይልስ ናይ ዘይምርካብ ናይ ቅድሚ እዚ ክስታይ ይኹን እቲ ፎርቶ ክኸይድ ክቅፅል ከሎ ይኹን ብድሕሪኡ ይኹን ብዙሕ ዝኾነ ዲቴይልስ ናይ ዘይምህላው ስለ ዘሎ ነዚ ኣረኻኺብካ ሓደ ቴዎሪ ንክትገብር ኩሉ ግዜ ኣሸጋሪ እዩ ስለዚ ነዚ ኣሚደ ግን እንታይ ክብል እየ ዘልየ ንዓይ እዚ ነገር እዚ ክኸውን ኣይክእልን እዩ ዘብለኒ ዘሎ ምክንያት ኣሎ ቀዳማይ ነገር እዚ ነገር እዚ ኣብ ማእኸል ኣስመራ እዩ ዝፍፀም ዘሎ
ርእይዎ እንተደኣ በዓልኻ ክትተንፍሶ ትኽእል ኮንካ ኣብ ወፃኢ ኣስመራ ከሎ ክትተንፍሶ ዘይትኽእለሉ ምክንያት የለን። ምክንያቱ ንስኻ ትደሊ ዘለኻ በዓል መን እዮም ንምሳሌ በዓል መን እዮም ነዚ ነገር እዚ ክብልዎ ዝኽእሉ ኢልካ ንዕኦም ኣብ ክስታይ ትእትዎም ኣለካ ማለት ኣብ ትራባ ትእትዎም ኣለካ ከምታ ናይ ተስፋይ ተመንዎ ዝበላ ንገሊኦም ንምሳሌ ንላዓል ገለ መለ ይብልዎም ምስኦም ኮይኖም ግን ገና እቲ መንግስቲ ወዲብዎም ከሎ መዲብዎም ከለኡ ይብልዎም እሞ ድድሕሪኡ ክገብሩ ምስ ተላዕሉ ርክባቶም ምስትን ምስትን ክገይሮም ክላዓሉ ምስ ዝኽእሉ እዞም ሰባት እዚኣቶም እያታ ፖይንት ዘለና ንመን ንምርካብ እዩ ነቶም ሓለፍቲ ነቶም ክንገብር ኢና ንዝብሉ ሰባት ንዕኦም ንምርካብ እያ ታ ዕላማ ንምንታይ እዩ እሞ ኣብ ኣስመራ ክሳብ ዝመፅእ እዚ ነገር ዝተደልየ እዚኣ ተዝዓበየት እያ ምክንያቱ ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ተኽሲ ክስማዕ እንተ ደኣ ኮይኑ ኣብ ዶባት ናይ ኤርትራ ይኮነንት ዋና ነገር ዘሎ ካብዛ ናይ ሻዕብያ ተማሂርናያ ዘለና ካብዛ ናይ ሎሚ ናይ ተመክሮ ናይ እታ ሰላም ብምድላዩ ኢሳያ ብሰላም ክትውዳእ ብምድላዩ ዝገበሩ ጥንቀቃ ምሳሌ እዚኣ እንታይ ንዓና ምሂረህና ዘላ ኣብ ማእኸል ኣስመራ ዝግበር ዝኾነ ነገር ኖ ዋላ ክስታይ ትኹን ረእይዋ ንእሽቲ ለያታ ተገይራ ዘላ ኖ ክልተ ክስታይ ትሰሚዐን ብድሕሪኡ ከዓ ንኣሽቱ ነገራት ተገይሩ ዝተገብረ ነገር የለን። እዚኣ ግን ካብዚ ኩሉ ተገብረ ንሕና ብደገ ዝገበርና ይኹን ኣብቲ ውሽጢ ዝተገብረ ይኹን ሕጂ እንተ ደኣ ብከም መጠን መስዋእትነት እንተዘሪ ይኹን ክንደይ ኩናማ ይጠፊኡ ዘለኹ ዋጋ ኣብ ዓዱ ክንደይ ኣፋር እዩ ጠፊኡ ዘሎ ኣብ ዓዱ እዚ ዘይበሃል ምጭፍጫፍ እዩ ዘሎ። ግን እዚ ኩሉ ማተር ከይገበረ ታብ ኣስመራ ትግበር ዘላ ነገር ዓባይ ኮይና ኣቃሊ ሓቶ ማለት እዩ። ስለዚ ብከመይ መንገዲ እዩ ዝደገል ዝኸውን ዝኽእል እንተደኣ ንስኻ ሓደ ከም መራሒ ገለመለ ኮንካ ነዚ ነገር ኣሊኻ ክትንፈስ ትገብሮ ንሊኻ ኮንካ ሲ ንምንታይ ብካልእ ቦታ ኮንካ ዘይተሰንፍሶ እዚኣ እታ ንዓይ ቀንዲ ክስታይ ገይረኒ ዘላ ማለት እዩ ኖ ቀንዲ። ግን ብዓብዩ እንተኾነ ኸ ኢልና ንሕተት ብዛዕባ እቲ ምህሙን ዝኾነ ኩነታት እንደ ዝዛረብ ዘለኹ እንተኾነ ኸ ክልተ ነገር ኢና ንርዳእ። እንታይ ዘላታ መጀመርያ ነገር እንተ ደኣ ኮይኑ ምሻለካ ንምሳሌ ኮነ ኢሎም እንተ ደኣ ገይሮም ኮይኖም ሲ እቶም ተመራሕቲ ብምሉኦም ኣብ ትሕቲ ሓደ ኮሎኔል ዝነበሩ እቲ መንግስቲ በሉ እዚ ሓሲብና ኣለና እሞ ኩልኹም ኣይትዛረብዎም ነቶም መራሕትኹም ከምዚኣ ተበልኹም ሕራይ እንተበልኹም ምስኦም ኪዱ ዲክበሃል ዲኻ ንለካ ዲክበሃል እንተ ደኣ ዘይኮይኑ ግን እንታይ ዘርእየና ዘሎ ኣብ መንጎ እቲ ምህሙን ዝብሎ ዘለኹ ኩነታት ኖ ምትእስሳር ኣብ መንጎ እቲ መንግስትን ኣብ መንጎ እቲ ህዝብን ሲ እንደገና ይክበርህ ክህሉ ማለት እዩ። ምክንያቱ ኣላዕል ኣቢልካ ንዝኾነ ታታ ሽግር ኮይናቶ ዘለና ኢሳያስ እዚኣ እያ ኖ ኣብ ዝኾነ እዋን ክላዓል ድሉው ዝኾነ ወታደር ኣሎ ምክንያቱ ዓቕሉ ፀይብዎ ዘሎ ማለት እዩ ኖ መራሕቲ ጥራሕ ንዓ ብዝበሉ እዋን ድሕር ክኸይድ ክነቅል ዝኽእል ኮይኑ እዚኣ ነቲ ህዝቢ እንታይ ትህበላ ማለት እዩ ነ ዋላ ነቶም ካልኦትን እዚኣ ካለ እያ ክላዓሉ ይኽእሉ እዮም ጥራሕ መራሒ እዮም ሲኢኖም እምበረይ ዝኾነ ሕጂ ዝያዳ እንታይ ትገብራላ ማለት እዩ ዝያዳ ነቲ ኩነታት ናቱ ተኽፍኦላ ማለት እዩ ካድ መላስ ኣይክእልን እዩ እንተ ባዕሉ ፈጢርዎ ይኹን እንተ ባዕላቶም ገይሮሞ ይኹን ሲ ካድ መላ ኣይክእልን እዩ ኖ ስለዚ በዚኣ ክረብሕ ይኽእል እዩ እትብለላ ኹን ምክንያት የብላን እንተ ደኣ ክሳብ ኣስመራ ዝመፁ ዝኽሉ ነገር ዝገብሩ ተፀቢይዎም ኮይኑ ሲ ንምሳሌ እቲ ዘምፅኦ ሳዕብናት ተዛሪብና ኣለና ኖ ዝኽሉ ዓለም ተቓሊሑ ዝኽሉ ኣብ ዳያስፖራ ዘሎ ህዝቢ ዋጭዋጭ ኣቢሉ ንዕኡ እውን ብቅድሚኡን ብድሕሪኡን ዝገበሮ ነገራት ከ ኣሎ ዝኽሉ ነገር ክገብር ዘገደዶ እንድሕሪ ኢናዮ ሲ ንምንታይ ካብዚኣስ እንታይ ክረብሕ ይኽእል ኢልካ ምሕታት ከዓ ክህሉ ኣለዎ ባህላ ሙሉእ ሙሉእ ነዚ ነገር እዚ ክንምልሾ ይንኽእልና ዝርግፅ እዩ ምክንያቱ ከም ዝበልክዎ ዲቴይልስ ብዙሕ ዝጎደለና ዲቴይልስ ከም ዘሎ እሲ ይኣምን እየ። እታ ካልአይቲ ናይ ጀኮብ እያ እስኻ እንታይ ኢልካ ነርካ ኣብዚኣ ኢና ክነድህብ ዘለና ኢልካ ነርካ ኢልኖ ኣናበየ እንትብል ነረ ኣብ መንጎ ሰዓብትን ኣብ መንጎ ሓላፍነትን ዘሎ ርክብ ምክንያቱ እዚኣ ሰዓብትን ሓላፍነቶም እቶም ሓላፍቶምን ክራኸቡላ ዝኽእሉ ዕላማ ወይ ድልት ወይ ሕልሚ ክራኸቡላ ዝኽእሉ እንድሕር ተረኺባ
نسأت أنا نزي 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 من قصة زي بتعمل تفرحه زلا مثالي أب كسب بمتنو أب فورتوس ترائت زي ولاونا مش أرى شخص فلا اليوم خال متمنجست نبر أب فورتوس ترائي نجار أنت نارينا أمونغو ساعتين حلفتن زي برحان سب ناي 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 مسمع ناي مسمع نجارسي زي أنا عو تفرحه زلا لازم نحنا خي مو تاي خا تاي قبري خاتل النادل أبزي نازل أنا نحنا جاكوكم ترد أخوان ترد أخوان أبزي خازل أنا مخ من تاي نقبري خاتل النادل خابز عبازي إيز بزلا أنا غا أنت أزل لهم حلفتي أب لانجا لانجا زلول واني هاتهم حلمتات بينو ناي سعبت حلمتات كأبيني تناي سعبتي تو تهدرات حلمهم تزبلكو بوتومكم لو سوا عدونك خدو نورك جمرو زيا حلفت خاني تزلوهم تزلوهم دليبهم مو زلو حيلتات بوليتيكاوي ميليتاري ايكونوميكاوي زخوني حيلتات كمي غيرو خي كدوم يا زلانو حجي نوتوم حلفتن تدا نحنا خم عبدك صلوتو خوينا مالتينو زيا اتحنت من قدي نعاهم تخون نسم سعبتهم تكون زي بزي كازي من قدي يلا نزبل نزبل مل اختي عبد الجو خينا خنا ما حلف عن خل نحنا هنا نحنا هنا اقول قلوتي ودع سلام يقبر قلنا ويك نبل نخل نحنا هنا عبد الجزل لنا انتهينا قبر لنا ماتيو نعطاهم بريجس نفرس لهم علينا خمزي ملسي لهم اقول قلوتك حزوايد اليوم نتي من قصة خاني قيروه مدلاي ويك أني ريفورم كوبروه مدلاي من قد خم زي بالله نحنا أبزيد الجزء لنا وعو أنت دايلنا كسألوه يقولي زبل مثال لأن مغنياته إذا زبلنا يقعد محجي زي أبدا قتات كوين كانوا ديمقراسي وزي قوامنا سرات يفتحوا جورناليست يفتحوا وقال مالي إذا أوياتنا يأوز أعزلو إنفاك تاكو إنتا إذا مثل نعنا الزارونا زنبور يمثل توم توم أدنا أجمع حلفت زنبور وقسي نعنا الزارونا زنبور يمثل زيادة خاب نتو بتوش تزلو هزبي زارو زنبورو تلازي إتنا هنا نبلو زلنا أبدا قكم أوبوزيشن متن تسألوا ألوو أو وشتي لازم نحنا سرحي لنا زيئة أثمن قدا ندحر لنا أو موسوكا بالله نيازا نقر زيئة خانياتو وي نحنا مش هالكازي كبرتاتنا خحلينا مزوم هزب زيئوم خوينا مزوم سعبتنا خوينا زي نقر زي خمز ودا أقول قلت خمز ودا زي اندفنس زخونا أقول قلت خمز ودا بسلام كم زبل انتد أنا زيئة تدفئنا تلاحينا لازم نقصي يخون نتزبنا يخون أبسلام كنو بسحنا نحنا ونتغني كرهاتنا ناخذ ود لايك الديو زبل امنات زلوا مخنيات بمولو امك خمس زبل كوا مولو امون ايكونون مشالك بطقم طرح ايكونون دي نغير زغرو زلوا حاليوت زلوا ما مونغو امون اي شانو اليوم لازم منجدد عصو لنا معناتي زي منجدد زيسي ديموكراسي زي متعشه شوي خوين له نو زي اسرات يفتحوا قال مل زبل طلبات كل زي متعشه شوي خوين حساب سكر حج سن يحلو نحنا بعلنا انت عبد الجخينا نزل نجار زخم قبره زي كيلنا خنشاتهم خم قبره خنا مالتي لازم أبزي أي أنا تسكت زلخو ده عبد ياسبورا خوينا خن تاين تاين كن قبره لنا نزبل كاي حطو مس آت تحازت خوينا تسمعني قال يلن مالتي خوينا قال زك بربز إحنا جرات الله مش هالو تقبروا زلكم زعج تقبروا صنع حكم مثالي إذا زواواتي خا عبد الجخ استعمل قبر زي أوكوبيشن بوزح نجارات زي مثالي خا حد غابت زجر من نجارات انت هاد ليهم نعرب حرنات مثالي عبي كست عبي قد زلوا عبي ميلا زلوا يقبر الله فلازي نازي جن انت انا نزل عمش الرشا جن تام احنا قيتها نتا افتح محنق ايتا انا كنحزل لنا كساد محاز كابقول يا معلت خسار محاز اني مزلوا تام احنا قيتها انا يز من قصة مطفي تايا اقول قلوت اقول قلوت ان حرتو ديو ارترا خطقات اتقم تجمبر تباتا تيناز نبرت ارترا خطقات اتقم تجمبر ارترا ندعر خطقات اتقم جميرا مالت كاني قول عنا بسوزونا وبقو حرستاينا بمحرسو نقاداينا بنقدو ناب دقو ناب قلة نوبوري من لس مالتي نوبور انت حرت مالي سوخة مجرش انا شناي زي سرعة زي لازم ناب اهن تقرأ لنا ناب حلايس لازم ناب تخا قال احتوهم نحلف راي اني لنا يوسف تا عندي وفر بارنت دو يبل يا تا نغا ديموبيلايزيشن وفر بارنت باش ما غلغلوت دو يبل يا تحتو تا سنترال زونت اوكي اغادو زن حقي اللهم دو اغادون زن حقي اوكي اغادو لو زن حقي خلغادو تريكونون
مارادونا في حلفاية. اوكي الو زنحكي اوكي اللهم تخطات لكم حزوه ما يمكن اقعد. اوكي ثانك يو عمي. الو سمع الله مش يا سلام موقع ويكون كلكم ما دليت فتحي انا انت قاعد ادلي زي الغو ثانك يو زوم سمر تصح زي الغو ثانك يو سمر رسكم لو اس غزا سمر بليز انت قاعد تدلي للغو وتم استخاذ قبر كايو ناي مكتتال ويكا وزوت تحفظ اللي خاط صحف أو تمركزك تانكي دوم سمر تحفظ لهم تانكي أو تمركزك نبحجي خي قال أي زوريا ناي فورتو عبز قربا أوان دور رأيه كالو كما ير رأيه كالو حجي خن تايك في التاريخ تمل خبل دليل آني مغنياتو حس مس حلفه مرعان لغا تصبك أفت مرعى من تان حابير كأقول لغا بحانساب كت حقوس حجس أبزغ أرواس كوم ويفتر ريل كارو ويكاني تماسا سالي وي برتعز بالي وي أرغنائزر تقوني ويل أرغنائزر تقوني سي إرأي كارو لو إخو للي تانكي بيقاني اللي ما يفر سمعت الله سمر سمر صاحبني سمع الله اوكي بتاعنا مسجن اتو يوسف بالذهب كانت انتنا اما مغنطيقه بتاتين كان محاز بزمسر اجواب نهزب سراويتن بتاتينو يسرحلو له هيك دفيل كان لك اذا انتاي المفتاري سنكلت ايتان المفتاري بزبل بزبل مدندن تاجر كالو حراي سنكلت ايتان المفتار انتاي رب حالو هيكدف ابزبل حتو خاء قرب اسفح بالكات تتنقرنا مخناتو سنكلت ايتان مخفتر كنوزن لحر يتعر حالو قيمس انتاي تارحا السود رخبو خاب سنكلت ايتان حانت ذا كالي ترى امو سنكلت ايتان مخفتر لحر قيمس أي مثلا كان ده ناب تمبر كخنوات مثلا نالو نه إثراو مو ناب تنا الفدراسيون أتحساس بقى ولا ناب كون فدراسيون سعر لدحري ينسو خندو له تزبي دخول تزبي ويك حيل زي دخول تزبي لدحر كفرت ردنا له دحر كنا ناوي كنت معنا وصلنا أزيا استحب بالك أبتنا حمساتة دخلت إثرا بقط أبغى دخلتي بفرتيكا دخلتي إن دحر مخيرة لنا ناطر حمساتة سيركل كلمات اي اي افرح كان ديزي تنتين كانت نقرنا تسفا قبر يغني اللي اوكي يوسف الله غادي يوسف الراي كاتلنا دحرت الراي كاتلنا دحرت تملسا دكر تملسا باي كلبينا نخلته اوكي ادلكم باي كلبينا اه سوري الكره اصلا هي مسخه مشي سوري اسمع عبد الله اسمع الله اي هوب اوكي مجمري انا اقادو انتاي زلو كل زريانا فورتوس يراي كادلو تبل زرا عدلنا والحنت نخبت النقرات انت عدلنا بس لك زي مزقباب تبلو زلهم مزقباب ناي ناي كلولاو يترا بمن معينت كونفوسوي كل نيز من قصدي مهنياتو أب عن قرية بس هو ذلله تزاي نور كنا تتابع إرترا كنت قص قرية تريف هو ذلله زي زي ترى تري تشكر كوين ذلله أحسن كيلو واس لذو قنا نتسي نتي نتي حورة سبات بخمي زوم حورة سبات يأتون تلاقيهم نزي نجارزي قبريو قولي عزلا هجي حانت نقر قن بدع فورتو انت عزلا فورتو عباي كوين هلو زلا مخنيات بس حسابات زنور واي كونن
وي وين كومو عينت خمزي ملعال نو اب كال بوتا اي تغبرن كنبلا ينخل المثال اذا احنا زين نسمعو حالي حريق ودربيهم بوتاتات اب زخون من ايرترا وي اب اب ابتو تهدرنا اب قال اهودتات اي تغبرن ينخل ينخل ان شاء الله انصر سيرم سبات قال زغبر كله كله اذا حنت ناي فورتو فليت تغبران تاع ازلا اب تات غبا بوتا نمصو اوميا هتقبق وتحتل كلها عن التلفزيون تي في ار مالتها تي في ار اتس ا فيري كريتيكال زونه خصايتي وانا تي في ار متي اخا نخت زارب نخت فتن حمزه زولكو يعني زتبات تينوز نبره كمي غير كترحب لها مالتها يسعروا له نتا نتا تا منغستي نخير رخاخب زغبرتو حزبي بحنت معلتي كسعروا خلو مالتي نو كرخاخب لي يقولوا حجي زيا عبايت مرتس له زونه تا نزا نزا سرعات زيا unless مش هالكا coordinated كوينو بزحي تلاعلو خبرات اللي كوينو سبحان الله فورتو the same kind of هذا عنا من العقل كبريو إليه بزح تسفاي بالله جن انت هذا لا بزحي ده كوينو خلق وداي لازم نحنا انت هنا نزلنا اب انت اب كمزي امسلي ناي بكات امو مخنياتات سي كدمع زخل خناتات كفطر خل حجي مثالي نبلو زي طيتا بسمرا نحط توكش زول كونو طيتا بسمرا نموتو كواس زخل كلهم سب يلن نخطو كوس دليه معناتي فورتو اتيو ناي ناي تي في ار توقازيرو بقى انخزارب جن بوزح اشجار اللو مالتي لذلك كمفورتو زعينتو جن كخالق عينت كل على خلو وخل على خل جن كل جزء ابزن تاع ازل مسلكم ناي تاع دعابيت ناي كنا تسمع نزلا ناي توم حلفتي قديا حلفتي قلولاوم كل على خل اللو مهنياتي اساس انت اغير زلو دحرزا ناي دحرزي مشالو ايثيوبيا متقعت مغبار مسرائي زي قلولاو نايزوم نايزوم مراحتي مشالو برتات تكون سراويت يعنلو ايكونومينا زي هاغرونا عنلو بزبل زغبورو نغرات الله نحرا حسفيتكم كونكم قدمو فورتو زغبورو نغرات نيرو حاده ميليشا نيكست تايم مغبار نو ميليشا زي مغبار مخنياتو فرحس لزلو كما اقولو نو نتحيلخ ما اقولو يدللو مالتي كلاي تي ناي ايكونومي كو كونفرنس هاوس مراس غيرنيرو زخا اجين انت بري امبتيز غبر زلو زي ايكونومي اويز اويز بلو زلو انا بعلي وسيده كمناتي كمناتي تبوغسو خم تغبر غير خغبر ايه نساتوم توم اويز بلو زلو زي كونسي كمناتو تبوغسو غيرو بلا كل تترفه ريموت خونا اب تلفزيون حدا غزي ار تي في زي قد حجي سمعني زين فلت قريتاتات بسبات دلام قريتاتهم كوبصو حدا حنتن يران مثالي اب اب كرن هوسبيتال انست دلانك زربا خلوه كم اون اي ثينك جنرال تخست حدا وان تايبل نيرو نعو تماسسال زخونه قريتو ام نخزارو نو توم وتحدرات كترفه تفقيد اللوم نيرو يبلو فلذي انت اين هذا زلنا اب زو كله هناتات اتسب اي تمنفح نايتي خناتات تي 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 نقلولاو مزقباب استبهيللو قلطيفو بري امبت خغبرو ميفتن نيرو مالتي سلازي اتمزقباب كم زلو وي زلو بمنم عينت كونفوسو يكلني تا تا زغبرا زلو نسو كن انت انتهم افتهم كسايت راح يزل هب زلو افتهم حلفتي يزل هب زلو افتهم حلفتي كن تا يكبرالو يغايرو مالو يلو اوطو مالو غلي يوم اسرو مالو غلي يوم وردوم غلي يوم دسكلوم زي اي زغبر زلو فليطو مالو تا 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 خصاي حجي دحنا خاني كمي انت خوني قدام انت خونون حدا خابت خوناتات بوصا ازلو صغطي ادلايم خانو هنرجع كن امن ككلالنا ات بوصا اي بسانكشنن بغدا معناتي بغدان باثيوبيا تغبر متقاتن كلتي ازي قلولا ونتو مريحنات اتيلومكم زلو لذلك نحنا نزي نغير زخ مص انت دا خوينو ازي بدغز مزلو صغطي كستايكم زلو قدهم زلو نزي نزي خمزه خمزه عينت لاي فورتو عينت الدمان خلعل عبي قدهم زلو خن امن علينا لذلك بمولو كونتكستي ناخد يزلنا نحنا بقدينا خا خمتا عن تيكو لو تصنحكو انتاك نقبرا لنا نزو الحطو خا تمن قدي نتوم نتوم كستاي عينت من قدو خم خانا غنعتي كنا قوي الله خلق زي ببق زيو كن رئل لنا قل هو حالي فاقنتا يعني تسفال لني زي زي هاقرنا نعمتات كدحرجسي بروابلي عمت قلت عمت ايدنو قل كتوكسكم زخونا زنقرزي تسفال له قل
انتاي كمالا علوون زبل حتو نحنا يا قدينا هنا صغير لغمة سايكلني نحنا انت دقال سريحنا له زي حدا خبتي خبتي نقبرو حدا سيو حدا خا مش هلو المثال إثيوبيا أنت سقي لهم نبلنو من قصة زي حجي زي حدش من قصة ما تيجي زلهم تناي كده مكمل تناي ملس زيناوي ترز بلا خساي لك عن دلاتو أي كسب حجي أير أنا نزل لنا نو سلزي زي نجار زي ناو خلدو نزل زلهم نتات بوزح خساي سلزي خونه ملو بملو خمسة خوبني إلى سبيقة نخزارب أنا أي دفرن جن تسفلني نابنا زينا حق خلصل حجي انت عايز بنزلو سنكلتي ارترا الكاتزاري بكا يرنو تاك ربح خل سنكلتي ارترا مفتارو زي امو فلت ديا ملت مع عالس خزارة بلازو عالكو خا انسا انو سنكلتي ارترا عند حرفة تيرو وتوم هزبي حبار غيرهم بحبار كوينهم كل عالو اي كلون مهنياتو اب مونغو ام ناي حساب مرغخاب ناي حساب موهاد انت داليو ترحيو زي سبزي زي منكستزي أطوق من الزخل. لازم تاعي جبر على ما تي. عدمي أنا وحاله. سنكلتي إرثا من فتارو. عدمي أنا وحاله ما التي. عند خلق أي تمس أطرح حاجات كأني. مو نان نهز بإرثا. دحر تا عباي زلا ناي نايز من قصة زي ناي سرعة أنت أنا لك هم يجرا نهز بإرثا يونو نويا. فتص أم وننا خا. توتاليتاريان زخونه وننا. يزدل زلو. هجي أنت أنا حد هز بختون زخون كا كم تعنت ويزوكا باريا ملؤ بملؤ كتون نون دهر كونكا استسون كلو الخمر تي خمتي انت زهدم تمال ليسو زهدم بارياس شخونو يصورون يرم قدم زولكو حجي خا شخونا بمسبار حزب ارترا از منغستزي نزي نت حزبي كونو نخ يل مالتي كلتا نغرا زدليان زيني حدا هونن خلا اي كاني عدمي خناوح لازم السنخالنا ارترا نعو عبيك ساي بمسات حسكا كن انت هايل كالخا مزد انا بيغصو يمسلنا ندحريت تمليسنا ابرا اربعات تاع خمسات ايرترا سنكلت ايرترا بزنبرو تلو غزي كما غير كخمس تاع حسكا خر داني كالن مخنياتو اربعات تخونا ولا بخمسات افت وانت زنبرت ايرترا بزح نغرات كوا غدلون تنبري نور كونتات طفيو نور كونتات اينبرن افت وانت تول ندحرالي هاكا قالو حتوي أني نبغر كونه تحت عيني برا نايلني أب إرثرا ولا أب جزية جان هيوون أوزع عبي شبات نحري هما اسمارا فحوحتوا الكتماء عدابون نقدو هزبو تمهارو بتمرتم بس يحمي من لسو وقرعت مس صدر أمي عبيو سلاز زنبغر كونه تحت نير خلا عيني ملو ملو نساني روما لا تأكلن لأن زخول نجرات نير سلاز خمائي غير كان خلط يوسف تحت حزقهم ذلها كرد أني كألن اوكي سلازي ناب حتو ناب قتل حتو حتى غسلو حتو هرا يوسف انيلنا حجي ستيفن كبرينا ندك نستيو عدل كبي ابريغا زلو ادك نستيو كلتا عدل كبي مجمرة اسكي دك نستيو ابريغا زلخن ابز حد حد غير عليمو كقدمكني هذا كبير على فزي من علو ودنيكوس أمريكا خبيان يرى ودنيكوس أوكي مسكي وي كسوع مثل النبزي هزبنا مدهن وانين إيرترا مسكي هذا كبير ليش ممكن كسوع كل خود كريستيان دحركان كم نبزي كيف ياهو زمن 84 سنة حدش Today is your day, okay? Himbol, me too, Brul, I think I can felt on museum, felt on me, Jehonest, Oliver Tambo, Nevada, Bazit, okay, Oske, Saba, Saba, la, Nerai, Kal, Manalo, okay, Saba, Ambar, حنسب حنسب كستاجورنتي شستايري الله اوكي ابريغا زلهم مالتي اري حنسب رتا اوكي مارتا مارتا ابريغا لادا اوكي ابريغا زلو اسكي ريغا اوكي مارتا لا سابان مارتان اوكي سابا مجمر يا خيدي دحر قتيلك مارتا اوكي مايكل اخي سابا
اوكي سابا يلانس لزي مارتا اللغدو مارتا وان سنايت كالو درغس هراي مارتا حزيا مايك اوكي سلام سلام قبل علينا بتحتي كبتحتي نبعلي زلكم كبرات حواتنا حاتن كما وقلكم كما يتسانيكم انا حمتي قرو كومنت كهبدالي بزعبات ايرتراس كي تدس كليلو حدا حد نيرمو قرو ابا حسابات قوسخ الله دالي اي تنك ايرترا اوريدي بزيم بلتي منقست زلنا تبالاشا كم زلا دسكيلا كم زلا نفلت علينا كب تي زنبرتوس زخفت كم زلا اينا كل هنا نفلت ندحر زي ريئيد زي سمع اللوسي I don't know كاب زلا توس كتكفى اي تخيلينيا كتكفى مليسامبر صبق الله خنبلسي I don't know بمن تاينا مو بي education دي بهايمانو دي بفاميلي dysfunction دي بخلوسي دسكي لاي اوريدي بهايمانو دي بمثل لاي بخلوسي دسكي لاي ازلا حجس حانت تاريف هذا لا تزخف اتكن بلا نخل كم سوماليات ابنجال علكا مكت تالي اسا تاريف هذا لا اسا اي تينك ناب اقص لا اينا نخي دلنا من يعطي كل هزبي اترا كالاشن حيزلو anyway زي اكو بلوكم مدل اتوم كابز زخف كمتس يوتيوب لو زلكم كابز اتخف اترا تمتس ايلا كتكفي عملي سامبر زي ورد عن نقر يلن قلنا بتا بوينت ايك خي نابت كبور حاونا عمتو يدزارة بازنبرة هو ناو كخيديكو قرب حساباتي موسخي لي تاب انتاي تبل نيركا عانتو اتناشنال سيرفيسي او كبل اللو تبل نيركا اندحر نقرات كتا عرارو خوينو حجيس كتملسا اللي تخل تخونكاس نقرات كمي جيرو كتا عراري زخئل ناشنال سيرفيس كمي جيرو او كبلو خئل يا تحتوي سوري ترديات كاتو مايكري تناشنال سيرفيس كمي جيرو او كبلو خئل How can we stop it? How can it stop now? My friend. Okay, Menalo, Kali Menalo. Barwa Dingus, Abriga Menalo, Kabdekan Stio Adilkub Kali 80. اوكي رونالو حطول لك ديو اوكي سنايت ابيلا ابيلا سنايت سنايت ايرينا لو اوكي سن ويك اسابا سابا انت وي سابا لكم منين يكون حراي ودنغوس مايكنا خان بار اوكي راتا غور لي ودنغوس سنايت مايكنا اخي سلامات دك عبيت قبل على حساب حتى انا سريغا حسل زيك لي موبايل سلا زغون كنت اني حسل د حزاب ريغا انت وي يحز توردني يحز توردني قال نيركم دحري ون حزغا دحر 10 سب دي 3 سب دحري جمر مستبل حزه مالتي شعو صدي فقاد دحر 10 ديم 3 تمسكور لا تخونيكم تمصنحكم نحجي سنايت بولن ولا دليتكم بولن دحن تي ريغا كحزا مالتي دمسخه اعطنا كوم زبال نغير يدن انا خات الدلي زلخو كن كلير له مالتي حجي كل معلتي حنت نغير له مالتي اوف كورس ابتنا بتنقلك نزار بدي كون ناسي كل معلتي انت اذا حتى كات تذكر دحركين كاي يوسف انت شقرت نغرنا يا خات تدليني نا ايرتران نا ايرتران نا نورس كوريان بخمي تتحزو نزخلتي نغرات كتحاز خلدو مالت ابكلتي زلو وي نا يبعل كيباز مثل تيوم ماركيس استدي خاتبلو مالا انتي خاتبلو نزيوم كتتحزو تخلدو مالس ازيس نافلو تطرح هذا ليه مالتي Thank you هلو سمع عبد الله اوكي
هلو اوكي جود مجمريا بناي مارتا حجمر مارتا حتى تحتو كل جزيه زلايا نو حريا قول غلوسي ودات لنا لها قول غلوتي وداي لنا اخو داي كل انتهى مو خمي قرنا انا نمسو ايات الزلانو ازمو كل نقرنا نبلو نقر نمسالي ديمقراسي مساعت بالكا ديمقراسي خطوم سايد خلن اسراتي فتح انت بلنا اسراتي نفتح ما ينخلن ولا إسياس يورد انت بلنا إسياس كنو دو ينخلت سلازي انت ايدلو توانا نقر اتشقر زلو نحنا كم سنة حساب متقن انت ايو زلو شقرنا إلنا قدام النتكن هو لنا كم يقيرنا خيا نحنا نحن حنساب قدام النتي من ايانز نقر زي نتي اوشت زلو بزهر حجز متس من قصقاس بزهر حجز متس الدما بخمي متقن نحنا كم زعوتكم قبرون خيل الساتهم تطلبهم طلبنا حقبروه مو ادمع عزكوني مثال سماع عزلو حجين مثال يحسبوه نو اب تي في ار وسيكا زي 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 ناي بارنت زخوني اغلغلوت زي كودا علو حزبي ننابوت اخ ملس علو وتهدرات نفس دروكم ملسلوهم قلعت نغز امكم ملسلوهم سلام كم سفنالو نبركم ملسالو زبل انت عينت الكتريفاينغ زخوني سمعيت ابتي وتهدرن ابتي حزبني يسمع حجي انت زدل خاني نحنا ابزخوينا قلقلت ودال نحن ودوين خلينا زفلوتي راح انت انا هنقبر نخل قدامنت بمهاب اب توشت زلو حزب يخون اب دگه زلو حزب يخون دگاگ يمكن حزب مقلاح قدامنت اتشگرنا ولا نوصا يخون ولا نتوصا زلو حزب يخون نزي اب دياسبرا زلو ارتراو يخون نتي اب ريفيجي كامپس زلو ارتراو يخون نتوشت هاگر زلو ارتراو يخون زي اتا مجمريا دلا شگرنا زي اخ ميگرات ودا نزبل كلنا خنل على لا ندحرك يلنا كم مقالح متن او وش تخاني تسمعنا تكتره هو الوات خلق اتوم كل عالو زدوي سبات مالتي زي ازو زلهم بره فلوتيو زخونا نقر نحنا نبلو خمي قرنا انا مون ترقمو سا زغلو كل زيان نبلو نقراتي منم عينة دايركت زخونا ملسي كن كن كل وناي كل نابزي لك مسألة الحازات يام بار تاناي تاناي ودو نقص حتو خما حرايت شقراتوس نقرنا لها مرسوخي يا تا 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 حتو زلانو شجرات أبز خمس خن الزارب نقل أبدا جينا خمس لنا عيسى السعوة مل سنتز هلو كل سبب جوجبو كسبلهم طويب بلن اتحنت خن جبران نقل نحنا أبز خوينا أبدا جو خوينا أنت أنا خن جبر نقل أن نحنا حسابات بخمين لاوت حد زيو كلاي كأني اتبوشت عد زلو نجارات بخمين مثلا مثالي زلو زلو خو حجي أنت ده أتسقطي بدا جي نتي أزلو زقببا نلعلي زوم سو اندحر كوينو من هذا من هذا بحلافنا الزلو نحنا سقطي بدقة خمين جيرو يمتس نزبل حتو خلق زيخ نغفر حلو لنا نوتو ما يدلن نزبل كان نردو أم نوتو ما يدلن كنبل كان نردو أم كنقلنا ونياتو اتزق بابا ناي ناي كنولاو وشتي ارترا زلو مستي بدقة زقبر زلو نقر أسبي قطتها مبر ملسيسي انت خبل دليسي وا زياتي غيرنا زياتي قتيلنا قلنا ملي بوزي احنا قرات كتب مليش تغلي خانو قلت كموز بحال ريدي مي زخوني توغو زخوني ملسي يلن هبين احنا نمصو نحنا احنا بل نخل زي ابدق خوينا ماكسيموم كنصلوان نخل كنتات انتاي كنقبرا لنا زي اني انو قدم قدم حد خافت عبيت نقرات خون زلو انتاي بحالي متي زي سب اي اسن كيلنا خم زلو كن امن كنقل لنا اسن كيلنا ندحر كوينا خان انتاي نقبر زلنا مالتيو عقمنا فليتنا اوكي كساب كندزي نحنا نقبر نخل نحنا نقبر زي نخل كمان نقبر نخل الكا حتو مئتاو زي حد حد وغني تخلي ايتي جن ود نغوس امون قوت قوال الف سلز نبرت اطبي قح سمعايك الكون ايرترا سمي اد حر هلم الى طفي اد حر نورس كوريا خا امزيا سو زخون خوينو كملشا خفتني جن من ايرترا مس نورس كوريا ني محاسل الكانو بخمي محاسل خون يا تبل حتى يا مسل نكون تسمع عن زلانو انا بزي زحزو ناي كلتي ام كنتات زينبر كنتات يوم فطيرو زيهم فليز غبرم نورس كوريا خاب قالوا تعدتات مثال حجي ابعل ديمقراسي نبرنا ابعل تونيزيا يكون ابعل ايجيبت يكون اي نبرن يكون نبر سبات نوبر زخون نابرا نوبر نيرم كلهم تحوسات يوم مالتا يكونن
بزح زقدرهم نجارات الله جن تي نور تي بقى تهوز خونه نور كنا تات ايتخل امن ايتخل كل ايتخل كل النيرو اب ناي نورس كوريا عند حريكم كنكم كن زخونه سب كنا نقولكم اليو خطر يو خطر يو ادخل يوم خبز خونه ولا جوجل كتقبروا ادخل يوم كم ناي ايرسرا خونه تات يزلا زفلاليو حنت نجار طيحة نورس كوريا كتعصبوه الى الله تهزبان خي وتس ملوك بملوك انه مخطقوا اصرون تهزبا كتعصوه الى الله زخ انت بها لي يعني ولاون اي منام بري ساوث كوريان تشاينان ابتي الدماتي اللوا كما مالتي بزحات سلو زخونو توم قصرنا نورس كوريا اصبحن كون تدا كفيتن او تدوبن بملوك تهزب خوص سلو زخل او خلوا انت غيرنا اللوا مستي نت منغستين سنكركل اندابل خصنح قسيلو خلو وط انز صبيو زلوامبر برتعد بالله ريفولوشن تخايدو سني اذا كله حزبي فحك بلنيو نادام نادا نور ساوث كوريا ابي شجر كتركب يا مالتي لذي ابنا هنا كن كمتي نور كوريا بساوث كوريا نور كوريا نتي نتي حزبي عقيسان خط حزوز فقدلا كوم زفقد يل هاجر يلنا بانا انصارا سلو زخونا ولا ايتوبيان مثالي بعبيو اتي بوردر سبورو سلو زخونه انتي خونا الله مالتي سبع الدم المثالي لذي اتي نتو خونتات نتو زينو بر خونتات كم تدسو زليو غيرو بمولو تطوك بلو اي كالن اجي حد خافتي نا ايرترا قداي قصالنت كم زي يبلو زرد انا زي توتاليتاريان كنسو كافتي انتي امو خبلو المينا حان تصحف تصحف الله انتي اتبلسي ليكويد توتاليتاريانيزم ياتبلنا ليكويد توتاليتاريانيزم مالسي تطاو كبل زي كل توتاليتاريانيزم نو مخنياتو توتاليتاريانيزم كل غزي امتاي حد ستيج يالوو انا تهزبي بولو نخحزو مشفشفا مقتال غلمل غلمل ستيج يالوو حنساب مس حزغن او خلو مشكو عند اللمبر نت قتلتن نت غلط تطاو بلو حجي خمل كام دناي هز ناي نورس كوريا مالتي نو ابنا هنا غنا اوي بصحن كقطاصرو خسا حجي سلازي كالي اتشجر قصالي يخون مالتي تمقتالتي مهدام تمسار قصالي يخون ريسايكلينغ زبلكو بملو قصالي يخون ايزي حيزوز منجد زي حيزو قص لايك لني بمنو عينت مغنياتو اي واصون يو يبلون كلت يبلون عقمي يبلون حزبي سو اب حدا بوينت يفرس تحتو زلو قدمي اصبيق مفراسو نتهبرت كم حفتنا خطو لصنحت قدمي كم سوماليا غيرو حزب قناوات قدميو نحناسي كنم صون خلينا تلوط يلن تبل حتى امبر تماثلنوتو يكون تديفرنسو زي ما كحلفانا بقالو تحتو اوكي اوكي يوسف انيلنا قالو سبب مراد ندح مي نب خليته برك دحن حجز وحدات كاس لزبر قال من لوب زي استيو يا حد حد قبر عليا اوكي قرار اسال قرار اسال دي قال له ده اوكي اوكي حجره امبار وصيخ من لسي حجكم اوكي هرى دكنستيو خلت صباح انت حنت ادلك بيت وساخين دكنستيو حد حد قبر عليا بريغا زلخن اوكي يلا نمو دحري سابا مرادنو خن كيدينا مالتي سابا حزياد دحري اخا مرادنو لخا مايك سابا مرب مايك دليخ يا ديخ مرب افريقاس لزير زير اخوي اوكي مرب مايك دليخيا اوكي دحر سابا امبار حزيا مرب اوكي مايك ني سابا اوكي سابا انا سمعكنا لنا دمصي يلن سابا فصيمو دمصي يلن مايك حزكي يا اخي كن دمصي كن يلن اسكي الله خدو انا تسمعوني لهم دو تسمعوني لهم دو اوكي هرجرم سابا دمصي يلن اسكي بقى مايك ارياخي يا برايفت وي جلمو
تمارس أجل كبكي مرب كسابش مرب حازي أماك سلام سلام الله خدو سمر ما بقولون ده حرقات سام أنا لهم كونكم يا حوات قرم كم يانسكم كلهم كل من أديتات حوات رحوس معالتنا أديتات قبر بلنات واح أديتات إرثرا خاز أصنا لمعالتي مساء سلازي كور قاشانا وقعدم سخاصة معنا نايم حكي سيف قبري هوات عبسب سفي حرق يا زلكا لبسب انت رقيا خا مالتي بو اغاني كلو رئيسو خا كلو سفي حزخونا اقلال سخا بطعمي و زفتوني بطعموني مسكنكا هجي بزيادة مخان كمر استي بزعبا فورتو ايزو لومو مسؤون معاري نايت فورتو خاربو زدال حتو مالت اتي لوطي زي استغبر ناي فورتو حاده خابتي بوش دخمت زخل ملكت هيونا بحجون انت خونه اتي ناي دغ قالسي لكعيو صقطيو خغبر دخل امبر وسانه تارا خمت ناي وش دخل وخم زي كل رغصيو كن بزخونه يخون كم زون كلاي فورتو خمت كم زخل اتخوناتات كل غسي اب تفاطط كم زلو يرالو كن اتي بدغس غبر زلو سقطون قليل ايكونن لكعيو تي تقاوماي تقاومو يرئلو زلو جن حتى كاز دلي بوغن كختو بتخريتو مالتنا عاي بوغن يوم زت حساسبني قالسنا بودغ ولا كودا ببستفلالي ملكا نغلو صومبري طرنو فايكودن حد وان كمز امسل خمز ناي فورتو ابز مصلو وان تطرنيفو سلا زي صنحه مستخابوش تخمص زخل قالسي توهاهيدو نتي خمص زخل لوطون نخقرب مالت طرنو سلا زي كونسي كم تزحلف وان استراي اسباو غنبار نت سلطان مسحازتو زبحاتتو حجون انتاي مسل تخمص زخل لوطي اتناي دغون كي تطرنفه سلا زي صنحه ناي مبحات نغراتون كمص سلازخل بوغنو ون ناي تقاومتنا اكايداو ناي بحق معري ايكونن ايش استرا حيكونن دسن كلازلون ارترا بوغن تقاومتنا ون اتزكا زخيد دولو اغباب ناي قالسي معري ايكونن اتتجميرو زنبره تسفات نبيرلو زنبره ناي بايتون بوغن اي فوشل كوين يرخي بيزلوخو سلازي سي كميتري او بحجخ زي ناي تقاومو دنبسي كمي اخطر نف من اسيات ناون كومو بدحر ناي دبر زيتي ادمع ازخونة زر اي ومن قصقاس يلن اتتقاومو بفنو من قدي لك اي صبق خيدالو خم عرب حرنت ديو اتزخايد دلو ديمونستريشن اس ديو قال لما الازتات كله صبق خيدالو قن اتزلو طرنوف هاي كونان طرنوف سلازي كونا خاني لما تساقون انتخونة تحابا بيركا تي ديموكراسي زبهالون وحسنات نخهلو نتبوش تخمس زخلك السون بس دليل كاتسن حكا نخت كبولون نخت تحابا بورونسي يسق يمثل مو بوغن كخميتري اوز بليو يغني اللي مايك فري راي يغني لنا مرب سابا اللي خدو سابا اسكفتني عندكنا انت فتني يا سابا فتني يا الله خدو سابا اوكي يلا مالتي حراي حجون حنت قال دك نستيو اجل كب لكن سابا تريك وينو خي نيكس تريقا خيدي سلامات سلامات كبرات احوات ميتش خلص الضو ولا سمعت اللي ها قلت ده لا اوكي اوكي ثانك كبر كاشانا اتو يسيف جبريوت مجمرا نتيها زر سنتانه ناي بوليتيكا استمبر ناي زابكا طعم دام زغنكو ناتي حتو طعم حتى فتايو انتي كحتى كذا لي كبر كاشانا مناربات سنتاني سنتانه مجمرا كده زرب خلها انتي كانيركا سكنزي أبعد أبعد رسالة زلوا نجار حجرا وأقول قلت تطوف برالو إلكا قد ما خلو ولا قد مقوان كمان إلكا نحن بناتي ريتو من هذا كله نعملتيو التقندي شجرنا حزبنا شجرنا إريترا قوام زي ما هو لاود يكونن زي كده الحمد لله إذا عند رجل زلوا قوام زي ما هو لاود يكونن ديو
ማለት እዚህ ሀገራው ግልግሎት ተጠቆ ብላሎ ናይ ዝበርካስ ቀዳምነት ዝበርካስ ከቋም ከመይ ገሩ ሀገራው ግልግሎት ተጠቆ ብላሎ ይልካ ቋም ስለዚህ የለውን እዚህ ሁሉ ሀገራው ግልግሎት ከምድ ላይ ዝዕንድረሉ ዘሎ ከምድ ላይ እዚህ ኤርትራ ለመንሴ ኤርትራ ካም ባሪያ ዝቀመሉ ዘሎ ቋም ዘይምህላው ከማን ቶታሊያሪዝም አይኮን እንዲዩ ናበር አንተ ወይልካ አብርታስ ቶታሊያሪዝም አይበጽሕናን አለና ይልካ ቋም ዘይምህላው ሲ ቶታሊያሪዝም አይኮን እንዲዩ ያ ቆረብ ሲሐ ኸብረህ ለደለ ጣም እንዳመስግንኩ ማይክ ዝግዝ ዝሐው ይገጥ ወለሁ ታንክስ اوكي ابناي مربك جمر مرب تاع تزلا اب دغن زلو نايت قوميات اناتا اتكرو غيرات لا زلا تاع تزلا نحنا دي مترناف سي كمي مثل كاسوس قدد يبلوني وافت مسن كالنا ايرتا مو ول ده غبر الله نعم مثل انت تاع مشرشا زي كابا حتكم تفلي ملس زلني كون انت يزلوت نغر ህዝቢ ተፈላሊ ይዘሎ ዝፍሉጥ እዩ እንተ ብሃይማኖት እንተ ብዓልየት እንተ ብውድበ እንተ ብኣውራጃ ኩሉ ግዜ ዝገማማዓና ነገራት ኣሎ ኣብቲ ኣብቲ ደገ እንተ ብተሓሳስባ ማለት እዩ ኖ ዝገማማዓና ነገር ኣሎ እቲ ሽግር ዘሎ ግን ኣነ እንታይ ዘለኹ ልክዕዩ ናይዚ ኩሉ ምጥርናፍ ናይ ኩሉና ትምኒት ክንሱ ካብቲ እንድሪኦ ዘለና ንላዕሊ ከምዚ ፎካስ ገይርና ኖ እዚ ተደይ ሓቢሩ እዚ ክግበር ኣይከኣልን እዩ ክንብል ኣይንኽእልን ምክንያቱ መብዛሕትኡ ዝግበር ዘሎ ነገራት ሕጂ ንምሳሌ ኣብ ደገ ዘሎ ርአይዎ ካብ ሕብረት ዝተላዕለ ዘ ካብ ምሕባር ምስኣን ዝተላዕለ ዘይኮነ ሲ ካብቶም ዝኾነ ይኹን ግሩፕ ይኹን ውድባት ይኹኑ ገለ ይኹኑ በታ ዝገብርዋ ስራሕ ኣድማዒት ክሳብ ዘይኮነት ሰኣታ ሽግርና ኮይና ትስምዓኒ ዘላ ንምሳሌ ጉድ ኤግዛምፕል እዚ ዓርባ ሓርነት ክንደይ ሰብ ድልይዎ ንዓኣ ንምሕሳባ ንዓኣ ንምትግባራ ክንደይ ሰብ ድልይዋ እንድሕር ኢልና ብዙሕ ሰብ ዘድልያ ኣይኮነኖ ማለት ይሲ ሓንቲ ግሩፕ እንተ ደኣ ነዛ ነገር እዚኣ ክነግብራ ንኽእል ኢና ኢልካ ተተግብራ ኢኻ ማለት እዩ ሕጂ እንታይ ባህል ያኒ ኣብቲ ፖዚቲቭ ነገር ክንከው ኣይንፈትን ማለት ኣይኮንኩን ነዚ ነገር ንምጥርናፍ ኣይንትፈትን ማለት ኣይኮንኩን ኣብ ሓሳባት እንተ ደኣ ክንራኸብ ክኢልና ብዓብ እዩ ኖ ከምዚ ሕጂ ክሎ ፅናሕኩ ብዛዕባ እዚ ኣብ ኣገልግሎት ዘለና ኣረኣእያ ኖ እቲ ዛዕበየ ሽግር ናይ ኤርትራ ንሱ ምዃኑ ኣድህቦ ኣብዘ ዘለናዮ ቦታ ኮይና ኣድህቦ እንተደኣልና ስለዚ ኣብ ሓሳባት ንራኸብ ኣለና ማለት እዩ ኣብ ካልእና ብዙሕ ንፍልል ዋላ ይሃልወና እምበር ነዚ መንግስቲ እዚ ኣብ ምንታይ ይወድቕ ከም ዘሎ ክንፈልጥ ንኽእል ማለት እዩ ስለዚ ኣነ መረብ ብዓብዩ ክነግረኪ ካብ ባኺ ንላዕሊ እዚ ብዛዕባ ጥርናፍ ብናልባት ንስኺ ካባይ ንላዕሊ ዝሰርሕሉ ዘለኹ ጉዳይ ኮይኑ ይስምዓኒ ኖ እቲ ምጥርናፍ ናይ ኤርትራ እቲ ኩነታት እንተ ደኣ ከምታ ዘላታ ኣንቢብናያ ኣብ ክንዲ ኩሉ ግዜ ብፃዕሪ ኩሉ ግዜ እንተደይ ሓበርና እዚ ክንገብራ ንኽእል ኢና እንብል በቢ ወገና ዘለና ኸ ተሰራሕና ንምሳሌ ሕሰብዎኖ ሎም መዓልቲ ናይ ኣዴታት ተባሂሉ ተፀዊዑ ኣብ ኣዝማሪኖ እውን ሕጂ ብዛዕባ ኣዴታት ክዛረቡ ከለዉ ንበዓል ሰላም ንበዓል ሜሮ ንበዓል ኤልሳ ንበዓል ገለ ይጠቕሱ ነይሮምኖ መብዛሕት ንዘን ኣብ ግብሪ ዘውዕላ ዘለዋ ኣዋልድ እንድሕራ ዝተብሂልክሎም ኮንኩም ዳርጋ በይነን ዳርጋ ዝሰርሖ ዘለዋ ቅሩብ ሰባት ክህልዎ ንኩሉ እየን ሕጂ እቲ ምድማዕ ሲ እንታይ ኮይኑ ይስምዓኒ ዘሎ ንዓኻ ዝመስለካ ብዘየገድስ ኣኪብካ ንድሕር ከተድምዕ ክኢልካ ሲ ዝዓበየ ግደ ንሱ ኮይኑ ይስምዓኒ ዘሎ ምክንያቱ ኩሉ ግዜ እንተ ደኣ ዘይተጠርነፍና ዝብል ሕማም ሒዝና እታ ምጥርናፍ ክንፅበኽ ንብል ካልእ ነገር ኣይንገብሮ ኢና ማለት እዩ ካልእ ግን ዓብዪ ሕቶ እዩ እቲ ምሻለካ እንታይ እዩ ንህዝቢ ኤርትራ ክጥርንፎ ዘይከኣለ ሕቶ ርእሱ ዝኸኣለየ ዓብዪ ሕቶ እዩ እንታይ እዩ ንምሳሌ እኮ ከም ህዝቢ ኤርትራ ዝብል ህዝቢ የለን ዓዱ ዝሰሚ የለን ግን ብሽም ኤርትራዊነት ከኣኒ ክእከብ ከዓ ኣይትርዮን ካበይ መፅኡ እዚ ሕማም እዚ እንታይ ና ክንተኣኻኽብ ዘይንኽእል ዘለና ርእሱ ዝኸኣለ ዓብዪ ክስታይ ስለ ዝኾነ ኣብዚ ሕጂ ክዛረበሉ ይደለን ናይ ምራንዶ ከኣኒ እንታይ ኢሉ ሃገራዊ ኣገልግሎት ሲ ቅድሚ ቅዋም ርኢኻዮ ከመይ እዩ ብከመይ ምክንያት እዩ ቅዋም ስለዘየሎ ዘይኮነን ሃገራዊ ኣገልግሎት ዘሎ ዓንተ ወይ ጠቂሰያ እታ ክስታይ ትክራተ ነርካ እንታይ ኢለካ እዚ መንግስቲ እዚ ቅዋም ስለ ዘየለ ኣይኮነን
زينبور زخوني سرعات عم تيجي زلو قوام زي بقول لهم من قصات بس حتى لو جبس امسي الكا مثالي قوام تونت قوام زين نيم سلاق ميت امجن بجزي مبارك اي سعبون يوم نيرم تونيزيا خبو بس حتى هجرات هلو وين نيم سل قوام زي جبرا وي كاني قوام زي بزي قوام مثالي ناي وتهدرا وسرعات ناي بعل ارجنتينا خلقت بوتاتاتون تقيسنا እዚኦም ኩሎም ቁዋም ስለዘየለ ይኮነን ትዘይንቡር ኩነታት ጠፍ ንዑ ሓሊፍካ ኢኻ ትረኽቦ ከምኡ እንተዝኸውን እሞም ቀለለልና ኣብ ቁዋም ትምፃእ ኢልካ ጥራሕ ትዛረብ ማለት እዩ እዚ ግን ቁዋም ንምሳሌ ብግዜ ጃን ሆይለ ጠቂሰ ነይረ ኣብ ከበሳ ንድሕር ሰብ ሂልካ እቲ ዝነበረ ኩነታት ንድሕር ኢኻ እዩ ንቡር ነይሩ ይኹን እምበር ነፃኢ ነይሩ ማለት ህዝቢ ይኮነን ንቡር ዝኾነ ኩነታት ነይሩ ቁዋም ነይርዎ ወይ ከዓ ዲሞክራሲያዊ ዲሞክራሲ ነይሩ ማለት ኣይኮነን ኣብቲ ዋንቲ እዚ ሕልፍ ዝበለ እዩ ኣብ ናሕና ናሕና ሽግር ዘሎ ስለዚ እቲ ሕሉፍ ሽግርና ከዓኒ ሕሉፍ ዝኾነ እዚ ኣትኩሮ የድልዮ ዓበያታ መንቀራቅሮ ዘላ ዓበያታ ሽግር ዘላ ምክንያቱ ቁዋም ሱፐርፍሎውስ እዩ ኣብዚ ነገር እዚ ተምፅኦ ብላዕሊ ኮይንካ ትዛረበሉ ግን ኣብ ውሽጢ ተሰማዕነት ክረክብ ዘይክእል ኣብ መንጎቶም ተጨኒቆም ዘለዉ ንቡር ሲኢኖም ዕግርግር ዝብሉ ዘለዉ ህዝቢ ተሰማዕነት ዘይረክብ ከምዚ ኤፒፈኖመናል ዝኾነ ነገር ኖ ተወሳኺ ዝኾነ ነገር ከምኡ ገሮም እዮም ዝርእይዎ ዘለዉ ቶታሊታሪያኒዝም ኣይኮነን ድዩ ኢልካ ቶታሊታሪያን ዳ ቶታሊታሪያን ኮይለ እያ ኣነ ኩሉ ግዜ ቅድሚ ካብ ቀደማያት ሒዘ እዚ ስርዓት እዚ ቶታሊታሪያን ስርዓት ግን ኣነ እንታይ እየ ዝበልኩ ፍሉድ ዝኾነሉ ቶታሊታሪያኒዝም ኣብቲ ሕማቅ ናይ ቶታሊታሪያኒዝም እዋን ኣብኣያ ጠጠው ኢላ ዘላ ኤርትራ ንምሳሌ ሕጂ ናይ በዓል ሶቪየት ዩኒዮን ኣብ ሓደ እዋን መዓት ምቕትለት መዓት ምጥፋእ ብግዜ ስታሊን መዓት ሚልዮናት ጠፊኦም ኣብ ናይ ቻይና ኣብ እዚ ግሬት ሊፕ ፎርወርድ ዝበልዎ መዓት ሚልዮናት ጠፊኦም ብድሕሪኡ ግን ሓንሳብ ነቲ ህዝቢ ምስ ተቆፃፀርዎ እቲ ቅትለት ብርቱዕ ብዙሕ ቅትለት ዝነበረ ጠጠው ብል እቲ መግዛእቲ የረጋግፁ ማለት እዩ ናህና ግን ናይ ኤርትራ ግን ከረጋግፅ ስለዘይከኣለት መንግስቲ እቲ ንእሽተይ ሃገር እያ ፖሮስ ዝኾነት ሃገር እያ ብምሉእ ክቆጣፀሮ ነቲ ህዝቢ ስለዘይከኣለ እቲ ዝገብሮ ዘሎ ዓመፅ ፀጠው ከብሎ ይከኣለን ስለዚ ኣብቲ ክፉእ ግደ ናይ ቶታሊታሪያኒዝም እያ ዘላ እያ ዝበልኩ እምበር ቶታሊታሪያኒዝም ኣይኮነትን ኣይበልኩን ሞን ኣብተ ተካልይ ትሕቶ ንኸይድ ሎ ሎ ሎ ኣሎ ስማዕ ኣለኹ ደ ገረ ስማዕ ኣለኹ ደ ስበር ስመልኦ ስማዕ ኣለኹ ሓቀይ ሃሎ ሃሎ ስማዕ ኣለኹ ደ ኦኬ ስማዕ ኣለኹ ወ ኦኬ ኣይ ተቀሊፋ ፀኒሓ ማለት እዩ ኦኬ ኣቶ ዮሴፍ እንኳዕ ዳሓን መፃኻ ፅቡቃ ሰሙን ረሂብካና ብሓቂ ደስ ዝብል እንታይ እያ ዝብል ኣነ ሕጂ ኣብ ዓድና ነቲ ህዝቢ ጨፍሊቑ ሒዝዎ ኣሎ ኣብ ደገ ከዓ ነቲ ህዝቢ ካይተሓቃቀፉ ከዓ ብተፈላለየ መልክዕ እንዳበታተነ ስርሑ ሰራሕ ኣሎ ስርዓት ሕጂ እቲ ንሪኦ ዘለና ደንበ ተቃውሞ ከዓ ኣድማዕ ዝኾነ ስራሕ ኣይሰርሕን ኣሎ ስለዚ እንታይ ከዓ ተፀሊሎ ከዓ ኮይኑ ስማዓኒ እቲ ናይ ቀደም ሕማን ከዓ ነቲ መንእሰይ ከዓ ለጊብዎ ኣሎ እቲ ናቱ ቫይረስ ማለት እዩ ምክንያቱ ሎሚ ኩላህና ከም ንፈልጦ ኤርትራዊ ግርህ ኢልካ ናይ ሰላም ምባል ከማን ጠፊኡ ብሰዓት ዘሎ ስለዚ እዚ ብከመይ ክፍወስ ክኽእል እቲ ስርዓት ዝገብሮ ዘሎ ሕማቕ ሽርሒ ከመይ ገይሩ እቲ መንእሰይ ካብቲ ሕማቕ ስራሕ ክለቅቕ ኣለዎ ወይ ከዓ ክእል ኣለዎ ትብል ካልኣይቲ ሕቶ ከዓ እንታይ እየ ዝብል እቶም ንሰላም ኢሎም ተበጊሾም ዝነበሩ ኣብ ጥሪ 21 ኮነ ኢሉ እቲ ስርዓት ነቶም ዝደልዮም ንኸጥፍኦም እዩ እቲ ስርሕ ተሰሪሑ ምክንያቱ ኮነ ኢሎም ኣብቲ ተቃወምቲ መሲሎም ኣብቲ ግንባራት ጎስጊሶም ድሓር ነቶም ደለይቲ ፍትሒ ኣብ ውሽጦም ዘለዉ ንክፈልጡ ምስኦም ተበጊሾም ኣብ መወዳእታ ግን ብከምኡ ጨውዮምም ዝብል ዘረባም ኣሎ ነዚ ከመይ ትገልፆ የቀኒየለይ ማይክ ንዓኹ ኤርትራ 70 የለኸ ኒኻ ኤርትራ 70 ኣይ ቲንክ ዶክተር ፍፁም ነይሩ መስለኒ ብሪጋ ዶክተር ፍፁም ኣለካ ዶ
دكتور فيتسوم وديقو نيرو بزي عدينات نقرن لو دكتور فيتسوم اللغادو راي كرمغا دكتور فيتسوم نيرو دكتور فيتسوم اوكي يلن مالتيو حراي ارترا قد تنبار اوكي مرتا اللغا اللغا مرتا يو دكتور فيتسوم مايك نعقا مرتا مرتا مو قد تنبا مايك حزا اوكي سابا اخستيقرات الله باقب اوكي حراي كستيحن قبرانا انبار سابا اللغدو سابا مايك نحرتا عريا مايك حزيا بلي اوكي مرتا دحركن وكانا مايك سابا مايك نعخي سلام سلام قبل على الساب تحت اسمع على اللغدة اسمع على اللغدة اسمع على اللغدة اوكي ثانك يو امتش سلام كبر قاشانا قد حان مصاها انا نبزاناي فورتو صريحتي نبرت ملسكة اللغة دو مايك ام موبايل سلو دو اللغة سوري تحزو لي اوكي اوكي افتز نبرة صريحت مالتيو بعال ببتي نقال نقال مسلات مسعباسي قال اترفسي قالوا ان البريزيدنت ابتز نبره هنصا منستر زينا او كم نبره تزربي حدث اتغال نجر مسلات مسابه نعا كم جو حزم كم كم جو بمحاز كم مارصي ديل كتقوملا ديمو خالومسي وي ايمو خالوم دونيروم ابجاس قرب حساب تلكا كتختاز غبر لي ترديات كتقونا تحتو قالوا ان البريزيدنت ابتي منستر زينا ابت قطري ابت وشت نيرا يبهالي سلازي نتي نوعو كاب سلطان موراسي كم مش قال نجر انت ري سولطم ولا سلمتاي بعال ود عال زركوبم توم مسوز نابور قرب ابتت حساب كان تتكلص لي يقني لي اسمع اللغو ملكة كبيرة لي هلو أدمين اسمع ده اللغو هلو ملكة تارغو كنا اللغو ساحد دي اوكي سو موكي قتل سابا ايه ياسف قبري وات ابتي مقلت سخا بزعبا فورتونز ملكة كساب حد دي بدقيق نفلت أنا قرية لن إلكان يركا برئيتوي كمتي استقلت إتوم سراويت كاب تشعر نازي أكل تبقيسهم أب ناي تي في إرثي تا إتن سمعناين تقلبات أغريبهم نغم اللاسو نيروهم زبل قمت يبل لين سو بلان بي نيرو زبل عقبة تعلني I think من البات نيسا سوفورك بخزانو خنت ألتلوو داليم نيروهم زبل امنتون قلني بزلنا حبريتان قمتات مالتيو سلازم نلبس بلان بي سلازو خانة بزعبا كابتي نفلتو زي نفلتو بزي حلو اتخوينو تقن تي نسوزل عالو زبرا برو منفسات قلينا ينبرن مسي بمتحس كابتي حدير كايز نبركا تي برقزو اللو حيلي نايتقاومو اكل جروحو اقير تي كان زبها القديف وقوام دو ديموكراسي زبها القديف كاب تي ديموبيلايزيشن أقل قلو تكود دقلو زبل كأتلو زبل نيرو إذن عاي حدش هايكونن نبزحاتون كوم إيكونن إت أقل قلو تمود أتا زي بلو مخانون بحساب تراح زي كونن بتاقبار كسع كدي يقاوم مخانون هز بإرتران بفلاي تي قديناتو زخونا من إسايات الماني نعوت أنت إنوس ناب بعل سينات زأكل راح كم رجع وسيد وهم زلوا دماني بتكبر زك أو ما مخان تزبي يري الناس لزلوا كم حدش ناي تأومو تروحوا لإلكا كم تزق اللو تي ألوز بالقمة تيا باللين بعقبتي زنت أت زنت أسأل تقلب كل اللي أيك إلني قوام كبهالن كله تي منجستي أما حذر وكم حيش ات زي نبور زلو نقرأ دماني بمسارته نخلق يو تتقلب
كابتن نابتن سلستنت وي أما جرسة زغرب كاين نجر حدي تي برتاو قالسي زبل نتبي كابتي تي نسو كسعبو زغ اللوتن بمتكاس كالاي ابتي اتناي دقل لوتي نتقلو لو عاب قدا كلو خمس غلو نحبير كان يركا صحفاتك بقبو سلز كاتاتلو كابت مجمراك سأنا حج مالتيو حدا كابتي من عايك سأحج نخبالو زاد سأقم من ناقر نتايو كابت بدقا قام تقصو براتاو قال سيزو ايرتران بعلو الناس انات نفتحو اي نبران زبل زاد تقورو غينو ايرتراك او ايتوبيا كتفل اي نبراون زبل زاد تقالليو ادي اتي ابتك زيت اجاوهم زبركوتو هيوتهم زغفولو يقون ولا كساب حجوم بأكل بهوتهم نزلو نتي استبد جيوو زغرغلون نعوز نتسقن نعوز عنكتسن ترحيو اب كل صحفات كاكساب حجي اب كيزي بهايلي سلاسي يخون بدرقي استفدت ام قفعتات حانت قالون اي تلقسن برؤيتو يابت صحفكا تنقفتا وده سساب زعبا تاريخ قدليس بإرترا اي كونن زبل رؤيتو ايزلني سلازي بفلاي نتبزح ليلا زي بالمن اسات يدنا قرس لزلو تاريخون سلاز تمزز اتي ارتراوي كحبنا اللو كما قلت ساق قلقل اللو زقبو وكفالنا تاريخو زقنس الكوينو يرغبو هزبا قمبر ويدما بفلاي هقدف نتي سمعتاتنا هزبي انا مزمزة بسم سوقاتنا تمزز سلطانو كناوي حفتو مخانو لنا ردئيو قن كفالنا تكخوني بلو تي امن تقاومو زلو حيلي سلازي تنسخا زلك عقمي اب كندي نتي تاريخ بتمزز مقربون حزب ايرترا بفلاي دمات من اسيخون ولا كله تي قبؤو نخفتصم دي ولا ناتو ستافي نغرئي إيه. نزك عرس زلو باعتا اب نفسو متئما نخيحدر زبقاقسن زبارات عمتن زخون زحاشئي زبل امنتو لني يغني اللي مايك فري ثلاث حتين زلوا مجمريا بهزباوي هجمر هزباو متحن انتعت النيرا تي عب دقزلو من اسي حماق منفس كاب تي سرعات تتعملو حماق منفس نايم فللاي هون ناي كال اخنتات تسكيمون ريو لنامو انتعت تتقبري حيش بس لكا يعني را نعا اخذ طلب بلو خاب زعباتا تي هم تعنتوا يزبل كو أنتيغو يزبهل بعلو العيلوس نزنجز أنتيغو يتبهل لسه من اللي شيء من البات هزبا ومدهن أي نبر كان قد قون تخلي خا عامل سهيب على لاي نتاق قدامي تخلي زي ان كل جزيت ملالي سند مساء عندلو عن انتاي خنقبر نخل نهزبي حساباتون مقيار زبر شقر كل جزيه زي بحال نقر كتسحف تخلي خا مش هالو من إسايات نتدى أن مثال يقل قل من فسات حيزوم من دحر مزي يوم كوينم منتعين أخنبل حجي يعني زو من فسزي قدفو قل دي خاختبل سمعين لك هاديو ويسك أسن داولو خم مهارو ديوم تنقرتي عشقاري زي جنرال زو خونو كوشين معلثي يعني كم تي خالو تحتتات زي حتت زنبال قدم معلثي يعني كابا خاتكو مستفل يا ملسخ أيب اللين يجين نقنن عاي حماق منفس ندحر إخا أب مشالك تزي محبار ناي بدقزلو ناي تقاومو ببينو مخان خمتا عن تويز ولكو بستفلي نقرات مثلو لاي زيقن مشالو خمزي انتا امزلو مو خمزي ماجيك واندمس إخا تعريو نقرات اي كودن قليلا يكونن ممس مفاتر تخا خوينو مثل تعساس بها خوينو كسنا بلز حقق نقراتيو زينا عنا قن نعو ترحين تمت يد بذلو خاني نعو ندح تمتنا خلو قزي أبعد أطو كنو لنا نو انتر أزي حبرنا انتر أزي قبرنا خنبل تزقبر نقرات عين قبرنا حجي قن بزوح نقرات زقبر زلو نحر يخم بقو جلتاتي نو حجي نمثالي زي سمر روم كابز خفت كندي كستيات غيرو لو بزوح نقرات زقبرو نقر لو من إسيات كابز تأخاخو زقبرو بزوح نقرات لو نهدف زهدمون در اليوم كونم اب وصائي نايم الاسيات متخخابي سلازي انتاي بحالي انا سلكا كندمع اب نخلو بوتا تحويسنا ندمع نفتن زي اطرح يا خبل دخل نبر نتحمامو هم يقل كاتو قيرون نزبل حتو ملسيب اللي يناني
نعم مرت حسبني خيط قال بريزيدنت كم جهو غير كان تزح زمو انت يا زي مجمريا نغر نيرا لي انا بلتن سلط نغرات يبلين كن نيرا انت تقينتك بريزيدنت سي قالو حسكاس نيساسي انت ازي وريد كا خطبلو سي زي سرح دهو نسمعكم السبع زي انكواي عليتو مول ام تاكيوم انت تصفو اي غدشان انكواي قالو سلازي انتهيك ايخي باللي الناس كان حساب حراي بحان طرح فنو وانبر كستاخ قبري زي وعلا اطولكم اللوخو الكفر مولوم دي خات سباد اللخا تاشقر زلاكو حانت نقرا اللانو زوم هزب زي يوم سي آتيوم سممع خو قبرون تر اخوينهم نبلانو نتمن قستسي مجنبري حاج انتهي وليرهم لاي ديمقراسي قال سممع مشالو سب اي زي بزح ورثات ورنيرنو حرايلو لو ديمقراسي حرايلو نقوام نختكبر حرايلو لو نسرات نختفتح حرايلو لو قال حراي سكي بولوم نبل نحد نقر نحد اب حد وعلك تاتخل خاسي نتو وعلك تتكبرو تخيل حيلي خذلو وكالو صاي شاري خاو وعلك تاتو انتا حيزوم انتا هلوم مثال دعاء حرايلو ودم مسبلوا قدد قدد انت بلاسي نو نسخاس زي او عل زي اتيخان يركمو سلازي اي تبلني خا ال كان خت الزاربسي انتا بدي حري زحاس كاي نغر لك مثال نبلو نو معت وتهدرات زي حدا 3 4 زخنا بريغيد ساب قلع عريدا يسدا تزاربو يلن سدا اب نسمرا اب سمرا اتيوم يزاربو حجي مستزارو ود منغستي سيريو زخريو من ازيو مخنياتو انت دات تزارو وعل اب تغبر تنا تمبريغيدات قلخ غبراين مالتي ابز كنسي حن نفسها وكلتا خيت كاس خمي غير كاخا وعلك تاتو تدخل من منغستي زي زلزي نا يا يردان نو تا تا نيغوشيشن تبل دغاغي مو تقوم لا نيرو مافت مجمر يا عند حلال اسف لكم كنكم نيغوشيت نخت غبر سي نتيجة تجبر أبيت فرد عند حركات كان مثالي إنه أبيت فرد عند حركات كاسي فراداي زين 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 تقبل كله خا يبل كانوا تقطع كله خا نزل جنزب كنت كفل تقطع كله أنت ده أزاي تقطع أنت ده نتيجة بلكا كسر شعبيا أنت ده أزاي اللي وأنا من تاي تخفل نسخة جن تخفل كالي نجارات سلوز اللفت بوتا بوليس على لو مثلا يوم حان قتلت لهم خا خورز هلو ما قطعت خا بزح خل بس إحنا جرك ما تسكر كنت أسرت خل زغول نغراس لازم اسكا اخانه تا نغرتي اتتكبرا ابزي كنس خيمي غير كا ما خلاص مراتي خاسي مز مسرعه تزي زرب خنغبرينا ختول تخل زي انا عاير داني كل ناي سباي سبا بزيحه تزاري بازلا مخنياتو حاده فلان بينير وم يعتبل اني انت ايله خاف تجمر كلخو نفلطو نغرات يلن فلطو نغرات يلن كل كلخو بما كناتخن in details مالته يعني نفوت نقدر لكن skeletal زخونة information عنه skeletal information توم أب أوموز اللو توم أب أوشتي ناي شعبي أسا عبتي خنو إساس خن كبلو خلو أوكي أبزي استسامهم عمي موسنو حادة خمز بالكيو خب حادة بوتان قيلوم أسمرا مستنقتاتهم حيزوم كم زاعتو تنكلتي زخونة زيئن ألباتكم زقبرو بدحريو بخالقوت وتحدراتكم استخبو بدحريو زرب كم زنبرن نويح وان مهني عطوتي أم أبوتا أم حزم تي أم كأبدك خوينهم زاربو خمز نورو من تاي زاربو خمز نورو زفلت أصابي الله كتاب حجي زقلت أصابي الله تاي أتبل أم مجر ريشة بوتا موسي خمز فوق دلوم نتهم نتهم كستاي نتهم أب كلتي أم زنبرو خاني نتهم نبينهم تم رحنتك كفل يوم كم زخال السرعة تموتهم تم رحنت نبينهم كخدو خمز فوتون اسكيب ديهم غيرهم اكزيت بوتا ديهم فتير اللهم ويسكهاد بوديهم فتينهم زي كلتا تواقعي زخونة كستيات اللو قن عم مجر رشو قن اللو زي سكلت هالزخونة انفورميشي كاب كل اكيبكا زيين كوانا خلان اللي تبلان دقر اللو زي تبليو زلخي بلان بينيروهم قد ما ينقر تسيقر زولو بزي خمز نقرات انتاي زولو زخونة نقر اوشت اناي شعبية زقبر ناي سدرابيت كستاي ناي سدرابيت الدمائي كل قزي سلازي نحنا نمثالي قد مزح قد بدحر حجيسي كلون يروانو نعنا انفورمز قبرنا اوزاي زنا قرز مستقبرة قالي خب اتوم تدا اليوم كوينو مسبدي فلتوم زن زن تقيرو زن زن تسريحو زن زن يتحاسيو نيرو زبل زرباتات قصة معتخل وي كان نمثالي حدا خافت الزبلو اب سودان كاتو جميرو مالو زبل وريبو زحاتي نفس نيرو قالي خب اتوم مالتي نصو من دحر مسيوم كاني نتزنا برخونتات بزيادة خبرو هو يخلو
ኣብዚ ተመርኪስካ ባዕልኻ ፕላን ቢ ነይሩ ፕላን ሲ ነይሩ እዚ ክገብሪኦም ሓትዮም ንእሳያስ ኣፈወርቂ ክሓንቅዎ እዮም ፈቲኖም ነይሮም ገለ ሃው ድዊ ነው ታ ንላታ ግን ታ ንእሽትለ ኢንፎርሜሽን ብኩሎም ወገን ሰማምዕላ ዘሎ ኣብኣ ተመርኪሶ እያ ነዛረብ ዘለኹ ሓንቲ ከዓ እንተኣኺልኪ ኣገልግሎት ኢልካ እዚ ሓድሽ ነገር ኣይኮነን ሰብ ሃድማ ኣሎ ሰብ መልቕ ኣሎ ገለ ካብ በዕላቶም እንዲኦም ጠንጢኖሞ ንሲናይ ዝበፅሑ ዘለዎ ገለ ኣይቲ ከንዲ ዘብ ከንዲ ትብል ነራ ደይ እንታይ ድሞ ዘዛርበና ዘሎ እዞም ዝሃደሙ እዞም ገዲፎሞ ራሕሪሖሞ ዝኸዱ እዞም ብኩሉ ብኡ ዝሓለፉ ኣብቲ ቦትኦም ዝበፅሑ እዚ ምክንያት እዚ ኢና መፂና ኢሉ ዝዛረባ መንጎኦም የለን እንታይ ደኣ ቁዋም እሱር ፈታሕ ጆርናሊስት ይፈትሑ ይብሉ ኣብ ክንዲ ከምዚ እትዝሓለፍዎስ ከም ካልኣዊ ገይሩ ተወሲዱ ወዮ ንሱ ዩ ነታ ሃገር ኣብ ዘይንቡር ኩነታት ኣእትይዋ ዘሎ ንሱ እዩ ስለዚ ኣነ ዝብል ዘለኹ ከዓ ቁዋም ወይ ዲሞክራሲ ቶታል ይጥፋእ ማለት እያ ኮንኩን ኣብቲ ንገብሮ ጠለባት ኩሉ ግዜ ኣሎ ዋላ እስራት ምፍታሕ ይኹን ናይዞም ክትሪኦም ከለካ ዝኾነ ነገርኖ እዚ ኣሎ ኣብቲ ዳህና ግን ቀዳምነት ክወሃቦ ዘለዎ እየ ዝብል ዘለኹ ቀዳምነት ክወሃቦ ዘለዎ እቲ ነቲ ህዝቢ ከም ጅሆ ሒዙ ኣብ ባርነት ኣእትይዎ ዘሎ ኣገልግሎት እዩ ከምኡ መጠን ከዓኒ ኣብ ተቃውሞ ክሳብ ሕጂ እዚይ ትርእይዎ ኣብ ናይ ቀደም ንተኣኻኸብ ነርና ኢና ሕጂ እውን ፕሮባብሊ ክትእከቡ ኢኹም ኣብ ዋሽንግቶን ይኹን ኣብ ካልእ ቦታታት ካብተን ዝወፃ መፈክር ይኹና ካብተን ዝወፃ ፅሑፋት ዝኹና ክሳብ ሕጂ ኣብ ዝረአኹምሞ ሲ ቁዋም እዚ ብኣገልግሎት ክቆውም ኣለዎ ዲሞቢላይዜሽን ክግበር ኣለዎ ሰላም ምስ ኢትዮጵያ ክፍጠር ኣለዎ ዝብል ዳርጋ ናንእቲ ተራእዩ ይፍልጥ ከመይ እንድሕር ኢልኩም ከምዚ ዝብለኩም ዘለኹ ነዚ ኣተሓሳስባ እዚ ንምቅያር እዩ ትዩ ዋና ነገር ዝግበር ዘሎ ካልእ ኣብ ምንታይ ኢኸኣትኺ ዘለካ ኣብቲ ፅሑፋተይ ብረታዊ ቃልሲ ተቋሽሽ ነርካ ኤርትራ ኢትዮጵያ ክትፍላእ ኣይነበራን ትብል ነርካ ህዝባዊ ግንባር ህግደፍ እዚ ናይ ቀደም ዝነበረ ነዚ ናይ ቃልስና ተቋሽሾ ነርካ ንዝብል ዘረባይ እዚ ርእሱ ዝኽኣለ ሕቶ እዩ ኣብ ዝኾነ መዓልቲ ሲርኩላር ጆርኒ ኢንሰርሲ ኦፍ ኤሪትሪያ ዝብል ፅሓፍ ክበሎ ነዚ ኩሉ ትብልዮ ዘለኹ ዘረባታት ዝምልከት ኣብ ዝኾነ መዓልቲ ኣብዚ ዓደምኩምን ንስኻትኩም መፂአ ሓደ ብሓደ ናይ ብረታዊ ቃልሲ ተገብረ ይኹን ናይ እዚ ሕጂ ኣንድነት ገለመለሎም ያዕያዕ ዝብልዎ ዘለዎ ውሕውሕ ዝብልዎ ዘለዎ ሰባት ይኹን ነዚ ኩሉ ዝምልሽ ቀሊዐ ካልኦት ከተምፅእዎም እቶም ዝኸሱ ዘለዎ ከተምፅእዎም ድሕር ደሊኹም ኣምፅእዎም ምሳይ ጎኒ ንጎኒ ሰሪዕኩም ከተዛርብዎም ትኽእሉ ኢኹም እንተ ንበይኒ ካምፂ ናብዚ ክንውጥረካ ኢና ትብሉ ትኾንኩም ከዓ ኣብዚ መፅአ ክውጠር ፈቓደኛ እየ በታዊ ቃልሲ ዝብል ክሳብ ካብ ምቅንጃው ኣትሒዘ ክሳብ ሕጂ ዝዛርበሉ ዘለኹ እዩ ማለት ስ ሓድሽ ነገር ኣይኮነን ኦልሞስት 10 ዓመት ኮይኑ ኣሎ ብዛዕባኡ ኣነ ካብ ዝዛርብ ኣብ ገድሊ ዝተገብረ ኩሉ ራእይታት እዚ ዘይንቡር ኩነታት ናይ ኤርትራ እንድሕር ክንርኢ ኮይና በቃ ግምጣል ስእላ እታ ብሉፕሪንት ብብልእታ ኣብ ሜዳ ዝነበረት እያ እንታይ ነይሩ እንድሕር ኢልክ ንምሳሌ ቆቆር ክፀቕሰል ካብ ዘይንቡር ኩነታት ኣብ ዘለዎ ዝነበርኩ ተዓንቲ ወይ ዝበልክዎ ሪሳይክሊንግ ሲስተም እቲ ቤት ማእሰርቲ ሪሳይክሊንግ ሕተት እዮም ነዞም ኣብ ሻዕብያ ዝነበሩ ወታደራት ብኣ ገይሩ ዘይሓለፈ የብሎምን መብዛሕቶም እቶም ናዳ እንድሕር ዓመታት ጌርካ በታ ሓለዋ ሰውራ ገይሮም ሓልፉ ሪሳይክልድ ኮይኖም ኣብታ ክሳ ይምለሱ እዚኣ እያ ነራ ታገባባ እቲ ነቲ ምስንካል ዝበልክዎ ከዓ ዓንተ ወይ እውን ኤግዛምፕል ሂበ ነይረ ስንኩል ገይሩ ነቲ ገድሊ ዝሓዞ ቻይልድ ሶልጀርስ ሕሰብ እዮኖ ቻይልድ ሶልጀርስ ማዕለያ ዘይብሎም ቻይልድ ሶልጀርስ እዮም ነሮም ኣብኡ እዚ ሕጂ ዝኮርዕሉ ዘለዉ ቆልዑት ኣብ ሃገርና ብባህልና ዶ ብገለ መለ ካብ ቆልዑት ኣብ ፀሃያይ ዶ ኣብ ገለ ሕጉዙ ነይሮም እዮም ብረት እንተሓዙ እንታይ ኣለዎም ዝብሉ ፅንፅዋይ ዘምፅእዎ ዘለዉ ነዚኦም ሒዙ ኣንስቲ ሓደ ሲሶ ኣንስቲ እየን ነረን ሓደ ሲሶ ዝኾነ ኣንስቲ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበራ እንድሕር ይክየን ከዓኒ ብምሉአን ዳርጋ ብኩለን ተገፊፈን ካብ ሃገረ ሰባት ዝተወስዳ እየን ካብ ከተማ ዝተወስዳ ከይመስለኪ ቁርብ እየንተን ካብ ከተማ ዝኸዳ እዚአን ብምሉአ ናብኡ ጠፍኣ ተንሲሶ ሞይተን ተሰዊኦን ዝብልዎን ዘለዎ እቶም ተገፋ ብምሉአን ካብ ሃገረሰብ እየን ካብ መርዑት ካብ ውሻጠ ከይተረፈ ዝወስዱ ዝነበሩ ሰባት እዮም ንቆልዑት ካብ ጡበን ኣሕዲጎም ዝወስዱ ዝነበሩ ሰባት እዮም እዚ እዩ ኣብቲ ማእኸል ነዚኦም ሒዞም እዮም ነቶም ሓረስቶት ልክ ከም ዝበልክዎኖ ኣሰናኺሎም እዚኦም ካሃድሙና ይክእሉን እዮም በዚኦም ጌርና ኢና ነፀነት ኤርትራ ክነምፅእ ንኽእል ኢሎም ዝሓዝቦም እዚኦም እዮም ነይሮም
نزل متكاس نسلاخ أخي أنت أخوي نسمع كله برتنا أصلنا قاشش كايو قلة مو كل شيء يكون حمامنا أنت تأذي فلتنا تعتقبر نبرت تبيت ما أسرتات ولا تي جيومتري خي ترتنا تبيت ما أسرتي زوم حتى يوم نزوم قلعة حج تام زبلو زوم زوم أقول أب أقول جلوس نور أندر زبلو زربا لنا أب أندر تحت مريات ندهر أشير أمم يرام كونه تا أندر أبا أخلا مسألة خي مستا مستا قاعة أخي ترفت أم ميراز نبرت أندر يا قفها بالمام تيوم ما زلو زبمول بمول نزي زار بقول لي راني إثيوبيا كاب إرترا أي تفلني أنا زبل زربا تاس كأني زبمول أخ زار بقول خلي أنا زبلكو تي أب كاب قدلي أتيس كازم سو ساع بينات بخمي بخمي مت تطون كذب ديرو قدلي زوم سو ساع بينات كسر حجنا خمسة عمت استجبرت سلالة زوم سو شجر حجت راح زي كونه دقينا كميت بيننا له زحج خون بلوت سنحنا مفللا يخون زم بتتان إرترا يخون بدحر حجون زفرح النازل له خونات كل زي أب قدلي استنسي تلاقي بمر ونازل خم ليش فقدني انت سخو كنك سابا انت خلوت نفعات هالو نقدلن نقلملن خمو قوتو زخوتو تبليون سابا تامسيكي انت نبيني عمسيكو مولوخ نزار بولن خينا لازي حجي تحتا تاعتكم ابتخستاين تدذهب كنت يسنبو نيرو افتي ابدنا يلوم معالتي ارستي يسنبو نيرو بالو بالو اوكي يقنلنا يوسف هو تا حتو غاب توبيك وزعي مخانا كروبة حساسيوات النيرا نجينا بتحقنا من البات حدش كتايد بلنايو حتو للايو حتى تسب دحريقو تقاشا زي ملكتو تقستاي بعلو ازينا حجي توبيكا ملكتو نيلو خستاخ قبرو كعاسو خليو للناس لازلنا بغام ايامبر مستا توبيك حزنا زلنا تخيل اي نبرتن يوسف تشالنج غيرولو ازي ادلاين دحركوينو منالبات نزي تشالنج كنغبروينا تبن دحركوينكم نعاز تفليت توبيك ابكال غيزي منالبات دحر حتو قريبكم سكن ريو مالتي يوسف جن ابقى ابكال غيزي ولا بالبانل ديسكشن يكون مستفلالي مجدي كبرز قال له خنطات نحرالو حتو ندحر اقريبكم كنغبرو نخلينا مسلني كنريو اينا مالتي كنزت يلينا نحنا سيام ادمنات مسحزبي قوينا انت كبر كم زقال كنريو نخلينا راي حجي نقتل حجي كن كنت يوسف زبلو ارتي توبيك ذات كورد نايلومي انت قونه صبقيو نابكال قين قيد مالتي راي ارترا 70 كيف ياهو اتراس انتي كيف ياهو اوكي كيف ياهو لقادو قلتيهم تقاتلكم حزوا دحري قلتيهم ناب دكرسيو خا خنسغرينا قلت خنهبينا عدل كيف ياهو اوكي هراي تقاتلكم حزوا اتراس انتي كيف ياهو اي سمع الله سمع الله السلام عليكم الله عليك صاحب تحتي سلام قاشانا تغرب على تكرة لهم إسرام حدا مترس لهم أو بترح أو زهب كاية يا خزارب كحطة دراما لهم ترى إسرام حدا إذا مصرات أو تقلت في مرلوكا كساب هو تحالف ذر له ودعا لي اختريه فالله قدروا تغيركم من سياس تبقوا من الفلطوة نسوا من الفلطوة مسابقين سلازي بزح تمكرا على الأول تمكرا سلام الله إذا مساعدة زيان كانت إذا حلفة نسؤول من الهدى وي نزيتا مفتحة خمزة كورة تابة ذاتها برات حسكا بيبكس سحكا نهات فتح الله عدي خمزة من الله فلوتوس بلهم بلهم زيان مفتحين ومحاسبهم تين ويس نترى نسياس بقنطار كما مفتح زيان مولاها كهات تزارة بتخيل أبزي أختبرها لنا عرب أسفحة بلكا ما يكفي. أجمع اللي نقولته كويل لكم. اسمع علق حجة. اسمع حتى لقها. حجي اسمع اللي. أوكي. نتي حتو يسيف تاع قبل كارلي. مالت تناي قرر إسلام حد نقرأ أنا وخنتها بزح أجرامي من قلت أون لتجمع كاي.
قم انتي كتبوا تخيل ما فرق لما نقصتي دي يخو بحال المجمع علوان نقصتي دي يخو بحال تخيل مقر خمتز بحال اللو قل دي انتي انتي شمي غاكتبوا تخيل نزي ترعي تزي قال انتي كبالي عب مشتي يخون عب ديك نعوه خسعب زخيل ويون بدحريقو نزي خونة تزي كقل زخيل اكالا يترخبل انتي يتوي بيستر مايزي بدايزي قال اي ساسا انتي حتى كابلي زين سوازيهم قال قال لهم زغراب تجي علامات دي الكواد غيرهم تدخلوا كم عينت لو كنت ترى عين يروز بن ارى عندك يا غني لي ما ما كم سمعتها ما تخوت سباي زبر اوكي مجمريا اريترا 70 انتي انتي زلو قدايم تقادل تي سي زيوم قدايم تقادل تي يوم سلازي اصبيقوم ني سياس بحريات زفلطو سبات يوم انت هذا أعظم سواتي أتون بحرياتو زفلت وخيرم سي أبس مراعتي خامس اوت زت مقبار كم زي واسم كفلت نيروهم سلزي سي كهل إعلاما نيروهم إل كهتو قمتدو مساليس نيساس نمقتال ديو تلعيلهم نيروهم إينا خنبل ول حان تخمتاز بلكو يعني أدام عينيقر دعانا شكير النازلو ملو زخوني ديتيلس زي مهلاوي قن انت عايز بلاني ناي قدايم تقارلتو مخانوم ازي نقرزي ايهو سنونيو بمتا يخب لكا دليا نسلكا فولتو ويامنا ناب جي 15 نمالاس كم جي 15 جيروز فولتو سياس كلو خلال سبات زيو موسو ترح قدايم تقارلتو زي كونسي موسو افت مريحنات موسو خوفي لوم افتي مشعلو افتي بوتو افتي سراح بعد الدروسي بكانو معلتاو موسو زرحو بزنورو سبات يوم نو عزم بيقم زفلتو يوم منتاي حليفو ام ميدا زيتات خقبر كلو خمي غيري يطفو ام نيرو زفلتو يوم تاشي قر زلاقن تأدلا انتايو كم جهو هوي نزح زوم زولو نزوم كل قزيه نزي خمزة عينة مكسخاتات اب اتوم ترحي كونا انو اب دحر اللي كان دحر تماليسكا كل قزيه تازل اب ايرترا استقبري منكسخاتات كل قزيه كم زي ارامز هون منكسخاتي زدكل ولا ميداتا قبروون بدحريوهن رئينا لنا اب زوم الدمانا يتقادلتي بتسعة سلستون كله خوم نيرو هشكر زلا كل قزيه حنت نقر أنا تخمت رد أهن مالتينو إذي عكينكا مكلاس ويكا عكينكا مكلاس بحال زحزوم نقرات اللو تاتا زحزوم نقرات بذلو غا نمسالي حجي بوزحات ولا اوپوزيشن وانتري واثري خانو كمي غيرنا لو تنمس نزبل بوزحات بس مالا كمزي وسون زخوني حجي دحان دخونا مسالو مر مجمر يعني مسالي زخستاكل على كل زي قداخل على كله بزحات كافتهم كند تصلقوني إساس نو قداسي يعني إرتراق لخ قبر أيو يعني إثيوبيا نخالك فترة لا أيو كتأتيها قلي حجي إثا إرترات بالعباية زلا ويك أتا شعبيا ندحر أنا شين شعبيا خاني كم تازل لا تاقدي فهم إساس مزحوق أبيلون قوس أول زوليو خالو نساتهم كأنتا يقبرو سلزي توسكو بلو خلو عكينو وسو بلو مالتيو تا نشعبيان كم زي تفق نيسياسن كم زي تفق كم يقدر كأخمون زي كم تبع لهم كل جزية زبلو من أنتي من أنتو موجو سان شو هتحلف زبلو إذا ربع لنا زانا جرزي إذا سجى مبال كل جزية أبتم كل وط أزدليو يا ترى يا زلا زي تجبري أب كستايكي أب فرتخي كم اللوودو نحريلنا زي أتحنت ترى ترنزل عن عينه مغنياتو زوم سبات زي أتهم كم زبل كايو يفلطيو جن انت دا برتعز خونه نجر وي مقتال نسب ايزي وي كا ان شاء الله كلام قمطال اندحر كوين وي ساعتي نركبن وي كا تا هاجر مع ابن عوقت اطو يا نحنا خنوا قاينا سلازي امونغو خ ان صلاي بوتا خنو بوينا صلاي مالت كا ايتيبيا يخل غزي خنو بوينا ازي سفحل سفحل حرق حنقول اب ارتران كل غي سفين يركب سلازي ازي مثل اتحساسبا نيروم دون مثال تي خمتا انت ويز بول كوبرت او قال زي متقام تي ارامز خوني طلباتهم ندحرينا كل غدي انت ازلا كابزي ان لعل انت دفي ناس وي اي سمعنا اليوم سب وي توم محل توم كحوسنا يوم زبولوم اي حوسنا اليوم وي كا تي نعب خفطر يمو نعب دحر تفطيرو كا استاي ويا احواتنا نقتلنا زي تاكل لك زي ابشكر زلا ود زخونه نغر نمغبار نو كساب حج استلع على سب يلن
سلازي نيساس كونسل وتل عيلهم دوت دهرت لكم كخا من تحيو دا امو ناب نابتي خسابيل ووم نو نفلطو نغرات يل مثالي قالو سبات نيرو بلي نعوت مدبو بزح نغرا بزح سيناريو سي زلو نو مثالي حجي اسناو سي وز نبره اب اي ام كو تحاسيبهم نعوم المركب يم غير مو يبحال نو غن اي داوت اب اندازينا كو نيرو مالت نعيش غرني غن انت اي زلوت نغر بزح سيناريوس كنفطر نخلينا بتن سكيليتال انفورميشن دلوات توسينا حتى زاريبنا غن از نغر زي خمزي مشالو خمزي لك حنا يبع الجي 15 نو از نبره نعوت ما تسهلنات الله اني واي تاع صحفتي انا كفا حبيله كالايتي بس يحز له صار شيء ترى بعيت حمشي تلاتا صار شيء تي دحر خلت ثلاث سمعت خوصه نسخ اني بزعبه لو معلتي افتو فورتو تكبرت يا او نسختهم كتم بوا تسفا جبراو بزياده يورهو مالتي نز نغير زي كال كيف كيف يا هو اني انت عايز بنزلو هو ما فنك تاكل تلك هتصوع تخل زي ما فنك المنجست تلك هذه هتصوع تخل مقرن تلك هذه هتصوع تخل يا تحسي حنتي تيوري انت ازلا زوم سباتي اتوم نتهزم خل علو هل علو ود اليوم تبل تيوري لا انت عسى عدل انتو زروح منيروم تخستاي تي مشالغات التلفزيون كم تنسعتهم زا حاسبو نامولو ايرترا فحك بالزخل انت زخل نيرو سي زوم سباتي اتوم نتهزم من العقل يعني را تا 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 خستاي تبل حانتو تيوري لا زي اشقر ناتا شقر اللوا ناتا شقر اللوا خبر كلو انتا ايدو اللو جم مريا نقر زي تي ساعات قال ملخهم بروابل خزارو ويخلو خنو تهزبي العلدي أي العلم بتحريو كان قدايو قبل عليو خاء بعلا تا تامن قستي تقوهي أنت هيك تقبر تخل شو أنت رأى نقصلين على لومسي تخص خمس جمر فلوتيو سلو نمن تايد أمو ديكو سلو نمن تايك المثال يستخص ستات ديت خفته إذا خل نجارات سلزلو زي أقل كان نخطت زي أقل كان مجلس إنه خطبهم أشجاري جن حنت جن خلنا نسمع نزلة بملأت ما لسه ملأت لازم نجس إذا خط أف الوز بال ويكافتي زغبر وتكبرات خون ويكافتي على أم خون ويكافتي تراجم نايتي نايتي بلانوم أفتوشتي أسمراي خون ويكافتي منس أقوم ناي برت منس أجي خون أنت أترى أن زلا نعي تدقم على جي 15 كوني أترى أن زلا زين مشالك ده رجي ترى زيادة خبر هو زم خلو مشالو information شو بتو خونه information داوس أمز مسخ وره غالي جن حنتي عباي حتوزة حتى كيف يهون تأت مثلا نمن تأي نعوه خجلس خيل نزيز حلفة خجلس خيل بدحر يزيل لنا مثالي أبزغونا عد رئيس خمنا ولا بوم بقل ملن دحر نوتيقوا نسب بحيتا بريس ريليز هلا تومز قبروا نحنا إنا زين زين غيرنا بزن بزن مخنيات زينا نقب بريس لنا إزيز أكل زعبي زخوني سرحيت انتر أخويني جنسي نمن تأيو قالي خبعتهم نو مثالي زي أمنو وسب حد أخل تيقون نو انتر أخل ترني فهم ديرهم دي سواد زي أتوم سي كاب أتوم سي بك زن زن نقبرنا نقلنا زن زن نمقباري خاتنا نقل نور زبل زي ركب تبليا نعي حنت خبتن شقراتنا زي أخوينا تسمعن زي الله خلق زي انتا أمونغو أم دحر كم سدرابيت شعبي أسخول لك دي خم حد سدرابيت يوم حجي ولا اتزقبر نقرات حجي نمثالية سي حان تخافتن اكزامبل اسكن هو كم أب تي سحفاز اللغة سحفتن تأتبل أب نبل أب حدي كسي اللغة أب حدي كافي اللغة أوتوبوس تسبه أوتوبوس تسبه مو أب دقه تسبه سلزيدة اللغة ويقوه يركا يخون خالو يخون أب حان تكافي تأتو حجي أوتوبوس كتمتس كلها خطري آي تخلني خا تام تا ناي أوتوبوس باس ستوب زلخ أنا عاون كتري أي تخلني خا سلازي حديقات كخ أخت كيدا يتدلن زلخ أنت تا تا أوتوبوس تيا أنت أخت قبر زلخ حجي ناي نوتوم كوفي لهم زلوا سبعة كنتري أم حجي بالجو أم حزام قلة حزام بتي مسكو تري أم الله خا نعاتهم نساتهم حافي لهم بالجو أم كتر نفو قلة خ جبرو كتري أم كلها أوتوبوس مزيع الله مالتي سلازي
it's almost like the stethoscope zulo mashallah the khstay the maraina bahar khoyna mashallah zitqomlu human stethoscope ya tatqam zellaha ab kindi neti trio zellaha si kab bahriyat naiti sha'liya naiti naiti banait mengisti kab tisrat naiti mengisti zgobro zulo tbayat riha iha iz tagayrum bariu itbil malati سلازي اتي ناي شعبية امونغو ام مودع نو امونغو ام سي نمسالي حجي انت دقا اتي تتقبري من عابا فورتو بزيادة قصو ابتوم شعبية زلو سبعت نو ابتوش شعبية زلو نعو ام انت دقا خوينو تي ادرس انت دقا خوينو حجي نعناز قول نقرو نام خنياتي بلو من مالاتيو سلازي بحاد سيرو كين انت عزب اللوخو بزوح قدادات تحلو نحنا خنملشو زي نخلا بساعت زي راح سكليتال انفورميشن حيزنا انا خنزارب نخل هوفلي كفلتي خا انا جدن يو نو قال خا اتوم مول يقوم مسمصو قال خا الاوتون اندا مسمس مس جمرو ذي نغرات ذي كفلتينا مالتي كاين ابتا خلي تحطو حلف راي يا غنيل يوسف من الله الزمن سند زمن سند دحريون عبد الكرسي قاف مسكرينا زمن سند حراي مرتا عبد الكرسي قاف مسكرينا نيكست حجي زمن سند نالو نعم استهن قبرمو اوكي زمن الله هادو اوكي زمن الله سند الله دحريون عبد الكرسي قاف نزوي خنكيدنا مرتا الله حنتي اوكي مايك نعقا زمن سمعت له فورتو سمر سمعت له فورتو سمر اوكي ثانك يو سلام قبل عليك قبل تحتي نقول لهم دليتي لوتي نقاشار ما سلزهب كان حبريتا يغني يلان دبلكو نابحوتي كملس من الوقت ابزناي سرحيت فورتو بزملكت كتنتين كاخد كل صلنا صنيحكا ابت تغلصو صنحكا مسوخا غورن غورن زخيد كم بحجي كسرح زمو عين الطلب كم نابنت وفرو سايكالو ايمن زنا حجر ماغو دوك زبل طلب صويعكا انا منالبات زي انت كون رخيبه زي تمنس حتو كون رخيبه مغناتو هكذا مناسي سلازوات بعض زحاتة بعض قبر صراحي مناسي كم زوات قبر سلاز مناس ونزي حتو زي نمتا نتناي كالاي مسرح سرحيت فورتو مدلا وزع مسلا كانت قلب زيت قلبه ويكا نتوم دحري تحتو انت نتي دحري جي 15 زي تراعي لوخات سسديدكا نهزبي نزين ايدن بتقاومو كولل نمتاو زغبرو وسرارحا عدل مهاب دوي مخونن دوي كونن يزهجت وهاب زلو طلب تخاليتغا ن وفر نزين اي فورتو مكم غصلتو ابزح حصر اوان نمكياد قال توسخ حسب انتي كتبنا مخالكا يبل انت بريانالكا يا غني لي مايك فري اوكي سند الله غادو سند اوكي سند يلن سلازي برول الله غادو اوكي سند حزام مايك سوري دونك يا حدا قدموا لي سلازي نبري مالتي تصبيهم سمع الله ح سمار بلومي سمعت الله اوكي ثانك يو كرحو يوسف تخاتاتي ليوتي كتبو صنحكا قداسي مغلصيو غير زي تردعني
دارجا تماسا سلامستي أقدم أبيلو إذا أربط حتو أبتي أكريكا زغربكا مدوطي بزعباتي فورتو من كسعاس وكافتني أتيت ألب ديمقراسي قوام التكبر سرعة الفتح من بارو دارجا قوم عايكونين زي سمع كخوين زي نبرس نبور يملس مالت سبيسيفيكالي تقند شبر تي حقرا وعقل قلوت زيو تي تساقم كنتي تساقم كوين نزلو مو تتقلبات سين نابقو قطو نسو كنقدم اللونا ويكا قدم اللو زبالكا كوين نتسمعيني أنا خاء نزي زي أباها لازسي سرقلا قدمي فرس كوينو يسمعان ما انتي سلام انتهي زي حقراو عقل قلوت تطو بيبل مبال انتهي انتهيو لت حقراو عقل قلوت في الايكا حقراو عقل قلوت مسالة دي كونت جيجا يتي كتسالي زخواني مودعتا زي قلو حقراو عقل قلوتي بر بمسارتو حقراو عقل قلوت من السي تتعامتي خون كمتي تجمير وزي باري جيجا يخونن سوكون انتي تجيجا تي كتسالي زخواني مودعتا زي قلو حقراو عقل قلوتي مسؤول تأساسراتي ناين أبرا نبور زي مهلا وبتاقر حجي دي من تايم تيوه نزوكو حجي زبهال نقر أبتاقر قوام زبهال نقر أبتاقر زي مهلاو منجستي زبهال نقر زي مهلاو اتي مسرت حادة سب زمرحو حزب زي مرتو بودي تاتو زمرحو مهلاون دي مزي تأساسينو اتخالو اكو كله صعب النايزيين سيزي بوغني اصراتي فتحو وان التكبر ديمقراسي هالو مريج اي قبر زيئن سلسطة مسرطاوان شبقراتيا إليه أمن سلزي أبزي ندقنا تايم هلت كاموخانو اتي تقلب ترين تقلب كون زلوس حقرأ أقل قلوتي لو أمي تكواركا دقل دقنا سابستانسيل جيركا كتبرها لين فتحو بس ترفي نعي تردعت نزلا سرقلا يو أقدم كايو كلمة فرس يغني اللي يوسف وديك الله يوسف اتنطروا با اتنطروا
يوسف هل لقد يوسف ملك كبير اللي تدعى سمعني لغا اوكي هل لقى مايك معك اوكي بزمن كيجمر زمن انتهي بحلقي تملس حتى اخا عقرقر تنزل لخا مغنياتو بزعبا وفري وارسايكا الو انتحر تزارب عليها خونكا من اسهي نعو تنتين وصلت وصلت كاون لا علم السي ان بحلاي هراي اسكي حجي انتاينا انتاي زوزلو انت دا وصي خوينو تي تي زوصع زبل سب انت دا وصي خوينو سي زحلف شجر يزي لازم انت اذا زاربه كازلو يزوزلو ول نرأي خلت نجار خري مجمع يعني نجار ثم زحلفوا ما يكون نازل زاربا نازل له ثم أوت تحيزهم زلوا إذا زاربا نازل له ثم وسيهم زلوا وده أمو خم تعنت هو يزول كوخي خم تقرأي وسيلهم وين أين ركولونينا ردي هني سلزي بزعبوا ما يكون نازل زاربا نازل له كل جزية استول دقلعة عشر شو ما تمس كونه عشر شو عتم تمس كونه يخيد ناب وارساي بتحرق ناب أقول قلت بحرية عشرة عامات قلنا ملأ مسكونة ملؤ سبع مسكونة هديمي وص زيادة لا سلذي توم بحلفو بقى أي حلفو ده حند قلت لي خوانك خالو حطوي كلا أي كا بزعبها توم حارس توتن توم سبع توم سبخ سجمن أو أزتر فوخ أتزاريبنا نيرنا نمسالي حند خافتن عبيت شجرات زمس أنا يزي من اسم هدام نازي استمحري ودخلت ما زخوني قرب كساي زلوه فلتت زلوه زهدم زلوه سعبين قبل لعلة حارستاي أمس يقولوا له فنياتو نساتهم كله زحت سحبة حصر زبل وان زقل قل زبل ناتون ناتعتمن إذا جب زلوه حج أفتي بلي زلوه عسرت حمشت عمت زقل قل زلوه حارستاي اتخال اسلست أفئ أب رؤسي يتشخم كوين الله مالتي كابزن لعنت أجمع اللون حركت بلغانكم مجرمين ما نزلنا قرد سي بمخناف فتحنا هنا بقرنا وسي ناس تفتحي هابي تفتح نهزم خلص قالوا له سوت راح كاي كونن راح تموسى كونن دللا نو تموسى كم يجرد طوبل موسى مفتح ده أفتح جير وارساي كم زوس ران ثلث دللنا جن إذا كم يجرد طوبل يتحط دللا بر أنت رأى ملسي الكاتحسب اللي خاخن كا موسى مهدام كافت عدي بك اخيل وينو سايز دل زول اسياس كاتوم كعغرغرو زخولو توم كمرحو زخولو انت دا اوصي يوملو باي حقوس حجي كن انت ايزلو از نغر زططو يلو نتوم حارستو تخون عدمكم لسو تمهراي نبي تمرتو قرعون سدرا بيتوم ابوتات نف حداروم حارستوت نب سايم اندحر كن بالكوينا ات شغروم نحنا ابز دغزلنا انا خدق قال احنا خل نزي اتا كلنا دقز اللي ناخد قال النخل زيا نزيا سلازي تأدرع وريد وزل أو حرستين أو سبخ ساجمن أو وش تزلو أنا أجدين يتول نعرفهن كحال حتوي جن زيا أث عند أنا قلت كنا ذل أو أخ اللي نتقول ذل لنا كلا أيتي كلا أي نحطو حد زمن زحتة تانيرو كلا أي فرتو خير رأيك زيا قدم ملشيا مثلنا أي نبركان كتقول تقول ملشيا سنز نوركو حلفاء ثالثي سند بوغنو تايز بنزلو ندقنا ذا سيم حتو إذا بلش زلو نسخة تي قوام زي مهلاو يمسيو وو إذا نقرد سي قوام سلازي يبلنا يمسيو زي خمي غير خمس قلس أي فلتن نقن سو بو غير بزنايز تأمي يسيب قلس يعني قوام انت زهلو نيور إذا نقرد أي مثلا لكعيو قن قوام زي مهلاو أي كونان إذا نقرد يمسيو وو ترد أكاد خويناتا في الليا نمسالي حدز تمي سب كموت صغار بسب انت دقا زحلان ميسن رخيبو كدهن خيليو قن ميسن زحلان زي مهلا ويكون نعقو ابت امية تغير وزلو اتزوا حدا مقبي سلزي رخبئي تانا قلتيا نزيان دحركة تستمع عراق إلكا تاسره قلان تنفرسن زقبر كام دقا ناخد قما طلومي حمالتيو انا زاربن نزلو إتي منجستي قوام حرا قوام بزي مهلاو أيكون نزنا جرز خوينو زلله قوام زي حلو خوينو مثالي حد يقدمي أب إرتراسي نشوع عت عمتات زخون دحري نسأنتسي قوام أي نبرن يخون نبر زين ريو زلنا خونتات أي نبرن
نتوم مشالو خلقت ام سي اي خلقت مشالو قد جان هو يقدر ملم سي قرب غرغر زبلكم ذلو سبات انت قال ليكم كنكم اب كسايكن والناس اب كسايكن وسن اب زباغون بار شوعت عمت زخو ندهر ناس انت نبور نيرو سب بيت مرتي سخيد قال يقبر كله نو نبور زخونا نابرخنا برجم يرو نيرو زي نغير زي قوام اين برنغن قوام كاين برخه ما غير ختفلتي خا تا شكر زلاسي زي نغير نعو ز حلفو توتاليتاريان سيستم كتبل كل غاسي حدا سبب المثال كاب نورز كوريا وسي سي كاب نورز كوريا هاريمو وسي سي ذا بريس فريدم اوف نورز كوريا يلون دحر لعلن تحت نزبل اللي يقولوا صلوا اليوم زبلوتهم دقا عدو مغنياتو اب جهو تتحيزو زلو معت حزب كله press freedom il kan khatzarb ayrda akan zolut unqwat tunqwat nayt saqay nayt hizbi ayrda akan allo malati izi nahna ani likhomu af cambodia ne misali tegebre hilqit ihun gele ihun totalitarian lims bele totalitarian system abzne borollu bota enta da adq cambodia ab paris koinam ab gele koinam qwam gele mele khoblu ndih terakhibom kusuqom tirham tqul nay hizbom shigir kurdo mayka alen zom hizbi ziom yukhbahalu ana kha ديموكراسي كل يبلون يكون كنت بدلوه ديموكراسي ختمت اندحر كوينا نبور ارترا نبور ابتملس له ساعات ديموكراسي مساله تحيزه اتمص ان فاكت توم حج ديموكراسي زبلوا زقدموه زلو ازي ازي قدم تختل ازي سلازي تردومي نبر نبور اندحر مصي سي ابز وان ازي سي بمن ما عينت يو زخنا هاجر ابز كم زي ابز ما بل 21 كفل زي ديموكراسي خيتو كنبر يو مالته حسوتي ስለዚህ እንደ አነ ዝብሉ ዝ መንግስት ዝ እንደ ፈሪሱ ይፈልጥ ይዝ ጎብሮ ዘሎ ዝ መንግስት ዝ ንቡር እንተ አተመሊሱ ልቀ ከምዛ በረድ አብ ፀሐይ ዝቀመጥካ ክመክህ ዝ መክህ ዝ መክህ አይነት መንግስት እዩ ኩሉ ንቦቱ እንደ ተመሊሱ ዝ ማዓልቲ አይፀንህን ዝ መንግስት ዝ እዚ ክብል ደልዮ ዘለኹ ሆፕፉሊ አይት ደግሞ እንተሆን ተመላሊስኩም ተኸሳይ ግን اب ديموكراسي بروجكت تبل اسفيح بزعبه الصحيفه يا اب ازمارينو ندحركتكم تشيك يركم كتروحوا تقول لكم زي نغير زي معناتي لازم افكار حطو نحلف اوكي هراي صبو حجينا بدكنسيو خيده دحرجي بريكن وسدينا امونغو ناي نورث امريكا ناي ديسين ديمو كستاكويم قرب مبريتات غلخويم مغلسي كوسكواس غبريم حجي قلت دكنستيو ادل كبي مارتا و مارتا لا ابزي سوراون ري يالخو اسكي دكنستيو سوران مارتا نالخن قال امن الله اوكي الرولولو لا اوكي الرولولو مجمرا مو ادل زي هاب كنا قديمه ادل كب الرولولو هو الرولولون سورانا لخن مارتا قرب تنحي دحر اجل كبكي مخنياتو حنساب ادلي بكس بزنبركو اجي الرولولو حازي دحريقو سورا الرولولو مايكن عخي الو اللوخو دي سمع يسمع اللوخو دو اوكي انيلي بمجي مرتا يوسف انقوالا هنمتها تيتبو زل خاص مرورنا مجلس انكاني بحايلنا مسجن ابركتو خاب لعلي هزي تقرو زل خاص مرورتات حتوي بزعبا ناي ايرترانا بنبور مملاسيو نبور نخت مجلس ايرتراسي محدرا خداي مثلني تي نبور نخت مجلسي ليدرشيب كنلاي حجي ناي ليدرشيب شجر اللونا ሊደርሺፕ ጸገም አለና ዝብል ሁሉ ጊዜ ተደጋጋሚ ሪቶታት ይመጽዩ ሳር ናይ ሊደርሺፕ ጸገማት አለና ዶትብል ናይ ሊደርሺፕ ዘለና ጸገማት ለመፍታሕከ እንታይ ክንገብር ይግባአና ትብል ካላይ ትሕቶ እቲ ኣብ ውሽጢ ዘሎና ኣብ ደገ ዘሎን ማለት ኣብ ውሽጢ ቃልስታት ኣሎ ኣብ ደገ እውን ቃልስታት ኣሎ ግን ተዛሚዱ ዝኸይድ ኣይኮነን እናቱ ኣስተዋፅኦ ዝረአናይ ከዓ እዚ ሓለፈይ ናይ ፎርቶ እዩ ስጋዕ ሕጂ ስኻትዎ ፀናሕታ ብይኸውን ኢና ንኣ ንኸይድ ዘለና እምበር ንክከባቱ ስጋዕ ንዝዓሚቕ ኣይኮነን እንታይ እዩ ነዚ ፈጢርዎ ትብል እዚ ንክመሓሽከ እንታይ ክንገብር ይግባአና ንመፃእ ትብል ተወሳኺ ተን ኣብ ዓለም ዘለዋ ምሕደራታት ኣነ ከም ዝርዳእኒ እቲ ሴንትራላይዝድን ዲሴንትራላይዝድ ምእኩል ዘይምእኩል ዝብል ኣብ ኤርትራ እንታይ የዋፅእ ትብል
انتاي حايش شغلتي تمتصا لو زبحال المحدرة المحدرة تاعك دلو العالم سي دعنا بور زبحال المحدرة لو دي ولا خنا ايو دعنا في المحدرة ايو كوات انا زخل نابتي بما سرتو نابتي نبور هيوت نخل ملس خبلي مويا اني اللي هايك فري سلام كوراتها تسمع دلخو اسك سمار قبر دي سمعت اللي اللخو دو مساخو مسمع اللخو دو اوكي همشي هاي اقديني كبر سلام تاي كم حلال فلكم زعبكم دنا اشكم ابوتاتي اديتاتي احواتي حاتي تكي كم يامسيخم يونابانا خمي حريركم اللو أسعيدة رحوس غاشانا يوسف انقو عدها المزع كان لابنكو شمي كديجي وطها يبهال حطي كا بزعوازي أرستي تلعي بزلو عاوي أرستي تي سرحيت نعسران حدن مجمريا جنواري استقبر بجغانو سراويتنا إلترا نزي سرحيت زي كمتي زبهال مزيو خا أبغالي كابوشتي إلترا مزيو هزبي زاروبو نتا إزبيل نتقول لهم عاتيقوم سراويتنا مزيوم بسننع سننع مزيوم كا أبغالي ناي نزنت كونتان لحري نلقاس نيساس أب مزنت من كمت زبليو زي مرددا مسيو زبل كاب غلا غلا فتحاويان ارتراويان كاوشتي هيزو مزموطو زي سبع كندينا اي حق نوتو بن ولا حنتي كراغاغتو ناي كلن زخون حبريتا نوتروين انت حطت كاي دحريو دماني زي بروحالو مالتيو سلازي زي سرحت 21 جنوار زي ناي جبننت تغبره بمولو ات سراويتنا تبغيسوس أما تشرشا قلنا نسال لابس ناس أساس مراحينا بحماسين خونا لو مراحينا خمز خونا لو زبها زي تاتيو تسرحيت مونغوناي مخدع زنتيو وزبل زي ترقا قلت ورن كمون كم ترقا قلت ورن ديرهم كا زاربو زي كابتزو أهل الله إنا مقصع كندينا يحق نتو السخاء بوجنك أختي أسعد قات تكثر تلو للا خان يفوتو سي تحب رن دو مقال كاي كبلي كت يفوتو وقع زخاء بزعوا فبحيت فرتو جعان وقع نود حري حجي نحنا درجة دمس تفيون نتاي كنجبر كم زل الناس ندخل لحبر السنة يترب ملو زفلتي مو جن درجة دهاي ناي فرتون تدمسي درجة دهايو زي مهلا وسي انتايو حبريتا دول لكا اوكي تينك يو يغني اوكي بالرولولو حجمر رولولو انتعت بالدلا نور محدرا متانك مسناسي زي نعمل حنت استحي دق معناتها تقوم بروبلي شجردو يبلناني مثلا قال لنا مثلا كان تحت حتى تشجر انتهيو نعي كوين نسمع نزلو كل جزيه زخونا عينت مقرراب دقي أدلايخم زخوني يأمن probably خاني الرول لهم زولكو زيادة هاي نسخة فلتية تخوني يزل المحنية عطو عبتهم عبتهم تقاومو زواسو سوات اللو زحاتنو أسادش عبا خيدكا بعيتو خيدكا بقلق خيدكا يخون بزح زقبر موسعات اللو سلزي ما بزحتهم تم زحاتو زولكم زيادة هاي بزعبا زتفلتو خوني اسمعني نايقلي أم نايقلي هم تتاتات مالاتينو شكر زلو اللو قن انتهيكي قبر
እት ንሕና ንገብሩ ዘለና ሎም መዓልቲ ሓድሽ መሪሕነት ኣምፅኢና ወይ ከዓ እዚኦም ኣለዉ ንፋዓት መራሕቲ ክኾንና ዝኽእሉ ኢልካ ክግበር ዝከኣል ነገር ኣይኮነን። ኣነ እንታይ እዚ ዘለኹ መስለኩም ኩሉ ግዜ ኣብቲ ተናተይ ሲናሪዮ እዚ ሕጂ ዝብሎ ዘለኹ ብዛዕባ ንውርነትን ዘይንውርነትን ይኹን ከመይ ጌርካ እዚ ነገር እዚ ክመፅእ ክእል ሕጂ ዘምፃእክዎ ነገር ኣይኮነን ባይዘ ወይ ኖ ክትፈልጡለይ ዝደሊ ዘለኹኖ እዚ ዘይንውር ኩነታት ብዛዕባ ኤርትራ ዝብል ክስታይሲ ኣብዚ ፓልቶክ እዚ እውን ዝርርብ ሂበ ነረ ቀደም ቅድሚ እዚ ዕግርግር ምርዓሉ ማለት እየ ቅድሚ ናይ ፎርቶ ኣብ ካልእ ፓልቶታት እውን ንዕኡ ዝመስል ካልእ ዝርርብ ገይረ ነረ ኣብ ፅሑፋትይ ከዓ ኩሉ ግዜ ዘልዕሎ ነገራት እዩ። ኣነ ሓንቲ ሲናሪዮ ብዛዕባ ጂ 15 ተዛሪበ ነይረ ተመላለሰ ዝጠቕሳይ ኣሳ ከዓ እንታይ ኢለ ነይረ ካብ ናይ ጂ ልክ ከምዚ ሕጂ ካብዚ ዝሓለፈ ሌሰንስ እንታይ ክንወስድ ንኽእል ካብ ናይ ፎርቶ ሌሰንስ ዝበልክዋ እንታይ ክንወስድ ንኽእል ትብል ልክ ሳብኣ ከዓ እንታይ ነራ ካብ ጂ 15 ሲ እንታይ ክንወስድ ንኽእል እንታይ ትምህርቲ ክንወስድ ንኽእል እያ ትብል ነራ እዚ ብ2007 ፅሓፍክዎ ማለት እዩ ደጋጊመ ከዓ የውፅኣ ነይረ ነታ ፅሕፍቲ ነዛ ሕጂ ተገብረት ንዓዓት መሳሰል እያ ኣነ እንታይ እያ ዝብል ነይረ ሓደ እቲ ፅቕጠት እንተደይህሉ ነይሩ ብደገ ጂ 15 ኣይምተላዕሉን እቲ ፅቕጠት ከዓኒ ብናይ ኢትዮጵያ ወራር ዝተላዕለ ፅቕጠት እዩ ነቲ ቕሉላው ኣምፅእዎ ልክዕ ንዕኡ ከዓ እዚ ከዓ እዚ ንሪኦ ዘለና ከዓኒ ንዕኡ ተመሳሳልነት ኣለዎ። ካልኣይ እንታይ እዩ ዝብል ነሩናተ እንተ ደኣ ኣይናይ ዓይነት መራሒ እዩ ክመርሓና ዝኽእል ንምስ ናይ ሰውራ እውን ኣተሓሒዝካ ነዚኣ ክትምለሽ እንድሕር ኮይና ኖ ኢልካ ክትሓስብ እንድሕር ኮይንካ ወይ ከዓ ጥዑያት መራሕቲ ክንረክብ ንኽእል ዲና ከመይ ግርና ጥዑያት መራሕቲ ንሓይዝ እንደለና ኣይከኣልን እዩ ከተምፅኦ እዩ ትኽእል ዲኻ ኣብ ደገ ኮይንካ ክትሰርሖ እዩ ትኽእል ኢኻ ነዚ ነገራት እዚ ኣብ ምንታይ ኢና ንኣቱ ዘለና ኣብ ዓዘቕቲ ንኣቱ ኣለና ኣነ እንታይ ባህላየ ትፍረስ እዛ መንግስቲ እዚ ካብ ቅድመያት ሒዘ ስያ ነራ ተናተይ ትፍረስ ዝመፀ ይምፃእ ዝመፀ መፂኡ ሓደ ዝኾነ ዓይነት መንግስቲ መፂኡ እታ መጀመርያ ዝገብራ እንታይ እያ ዝኾነ መንግስቲ ንምሳሌ ንበሎ ዝኸፍአ መንግስቲ ኣብ ሓንጎለይ ከምፅእ ኖ ዝሓመቐ ጀነራል ትብልዎ ኮፍ ይበላ በሉ ዘወርስቲ ሲናሪዮ እየ ዝዛረብ ዘለኹ እምበር ሆፕፉሊ ዝሓሸ ነገር ክመፀና ግን ዘወርስቲ ሲናሪዮ ኣብኣ ኮፍ ይበል ንበል ምዝ ኩሉ ዘሎ ናይ ሽግራት ናይ ኤርትራ ምዝ ኩሉ ዘሎ ወጥሪ ሕርቃናት ናይ ህዝቢ ይኹን ክልተ ነገራት እዩ ዝገብር ሰብ እዚ ንቡር ከምፅእ ክፍትን እዩ ረስዕዎ ናይ እዚ ናይ ዲሞክራሲ ናይ ገለ ኩሉ ረስዕዎ ንሓንሳ ንክስዒት ለ ረስዕዎ እንታይ ክገብር ሰብ እዚ ኣነ ክነብር እንተ ደኣ ኮይኑ ከመራሒ መጠን ነዛ ነገር እዚኣ ሒዘያ ክነብር እንተ ደኣ መዓት ክስታ እዩ ዘሎ መዓት ሽግራት እዩ ዘሎኖ ክልተ ነገራት እዩ ክገብር ሓደ ሰላም ምስ ኢትዮጵያ ክገብር እዩ ሓንቲ ለይቲ ኸማ ናይ ሕድርን እዩ ሰላም ንክገብር ዝኾነ ይምፃእ ዋላ ውጪ ይምፃእ ዋላ ፊሊጶስ ይምፃእ እቶም ክፋኣቱ ኢልኩም ተሓስቦም ማለት እየ ኖ መጀመርያ ዝገብራ ምእንቲ ነፍሱ ክብል ክነብር ስለ ዘይክእል ጠጠው ክብል ስለ ዘይክእል መጀመርያ ዝገብራ ሰላም እዩ ክገብር። ኖርማላይዜሽን ምስ ኢትዮጵያ እንድሕር ገይሩ ከዓኒ እታ መጀመርያ ስተፕ ንኖርማላይዜሽን ናብ ህዝቡ እዩ ዝገብር ዘሎ ማለት እዩ። ምክንያቱ ኢትዮጵያ ከዓ ስቂላ ሕራያ ይትብሎን እያ ንዝኾነ ነገር እንታይ እዩ መጀመርያ ነገር ክግበር ዘለዎ ናይ ወታደራት ምፍጣት 200,000 ወታደራት ይጥምቱካ ክንደኡ ዝኾኑ ከዓ ትጥምቶም እንድሕር ኮይኑ እሞ ነዚ ክገብር ዘይክእል ነዚኦም ክልግስ ዘይክእል እንድሕር ኮይኑ ዝመፀሎ መንግስቲ ኢትዮጵያ እውን ኣይተሰምዖን። ስለዚ እንታይ ክኸውን ማለት እዩ ናይ ግድን ንቡር ኣብ ዓዲ የምፅእ ማለት እዩ። ኣገልግሎት ይውዳእ ንቡር ይመፅእ። እዛ ንቡር ዝበሃል ነገራት እንድሕር መፅኣ ከዓኒ ካብኡ ንኒኦ እቲ ህዝቢ ሰኪሑ ስለ ዝኾነ በቲ ዝሓለፈ ቅዋምና ይተግበር ዲሞክራሲ ይተኸል ዝብል ሕቶታት ቀልጢፉ ንዕኡ ስዒቡ እዩ ዝመፅእ። እዚኣ ስለ ዝፈልጥኦም ከዓ ሸጊራቶም ዘሎ ኣብ ክልተ ተቃቂሮም ዘለዉ ዞም መራሕቲ ይደልይዎ ነቲ ሰብኣይ እዚ ሓደ ግዜ ምሻ ኣሎ የፀግመና ኣሎ ሒዝና ይጠፍእ ኣሎ ለኪምና ይጠፍእ ኣሎ ዝብል ፍርህ ኣለዎም። ግን ኣት ዘ ሰም ታይም ከዓኒ ታ መልሳ ናበይ ገፃ ትኸይድ ከም ዘላ ከዓ ይፈልጥዎ እዮም ማለት እዩ። ስለዚ ሲ ኣነ እንታይ ንበልኩ መስል ንኤረወለሎ እታ ናይ ሊደርሽፕ ሕቶ ንሕና ሲ ከተጨንቐና የብላን ኣይንግበር ማለት ኣይኮንኩን ኣብ ደገ ኮይና ዝተባሃለና ነገር ኩሉ ነገር ክንገብር ኢና። ግን እንተ ደኣ ሽግር ናይ ኤርትራ ዘይንቡር ኩነታት እዚ ከጥፍኣ ነቲ ህዝቢ ዘጥፍኦ ዘሎ ርኢና ኣለና ኖ ከም ፅሉል ከዕብደና ደልዩ ዘሎ ኩነታት ኣብ ውሽጢ ኤርትራ ጠጠው ክብል እንድሕር ደሊና እዮ እዚ መንግስቲ እዚ ባይ ኤኒ ሚኒስ ነሰሳሪ ክወድቕ ኣለዎ መን መፅእ ኸማን
نحسب يبلنا نسان دحر مسيا شجر الله كم زحج خطب له دنا تصرح سورة مراحينا زخونا له زود خصو خونا له يعني أي ترى ترينه زم سبات سي أتوم قدام عندي زم تلعي لهم دلو سبات يخون جلسي نازن جارزي سي كم خل أو جرم مدري هو جزياوي من البطن تيام زبل زهلو جزياو زخونا كوميتنا قام جلأم كبار سلازي تهزبي نناتو projection سي قمت على لبزي بعابي يجن نفلت أنا جري اللن أنا خاخم زاد بالكيا أنا من ألبات نسخاتكم خباين العيلة فلتو تخونو بزعبازي كما خاتكم إيه بزي تسمع بزي تسمع قلمت إلو بزي قلمت إلو ساعتها ورئة زلا قن أي ستيك نافتها نافتها سكلتها الانفورميشن تراح زخون دولكوا ناب أي يبل بزعبا الرورو لخ أنتا زي حتى تتلا مؤكلن زي مؤكلن زي بالمحدرات بالنيران ساري زي تي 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 زي مؤكل ويكان ديسنترالايز زخونة كساي كمتسعلو بحلاي سلزقن مشالو نايول كاي اتحساس بايو كمي قرأ تحقر تتحز ديسنترالايز كوينو كم دي فيدرال سيستم زبلو زي كوناسي very decentralized system كمتسعلو إلي إذا أمن جن زي رؤسو زخ على سلزخونة نا خابزي خساي كيو تسعنا خابزي حجي نقوبرو زلنا عذر الرب كيو تسعنا خالق زين زار ولا ذل خوين شم عني خالق أصوران تحتي ثانية را دمس زي مهلاو خذ يا خا ترى قاعد يمه ملشي يعني را مثلاني دمس زي مهلاو انتاي مثلك كا معنى هاتوسي زد أكل تجيروس كابي مس بزحنا قراتي ذل حدا خبتي كندي شجر كوين شم عني ذل لكن يتي زقبر الدماتات كل جزية أوشتي شعبي عن نحر كوينو انتاي خونا له ن نتسدرابي تعلمي يخون نتیس درایت ولی دمو خلو و همان اتی کریالوم زلی و زلو و یک احسن عم زلی و زلو مثالی حدی تر از حتی قدرتلو عبیرترا حیل زلو خامس اتمی مستی کالو جنریشنی زبال تی کالو جنریشن تر احسن عم کیلو لو تو خم دم صفلتی من هاتو حیل مسومی در خلاای کنن کم تعنتوی زبال کو by default خالق سبیلن خالق سبیل میسی سلزی تا حیل باتوم سلزلا نه گدنیو توم ولا بصبغ من فسلا عليهم لتهجر قوام غير كا قال غير كا خت بلات خلي هاي لهم زل على سبات وقمان نساتهم من تخونه ونمن يوم كريو نتهم حيل زلهم سبات يوم دري زيهم مثلا ترى حبيرهم سل زخ خنا تجر سل نخل سل زي نمن علما يخون تي ولا تقدمه جوزو نافتهم كالوت أو زلوا ناي ناي شعبيها فاميلي أو أتوم نأتوم زعلم من عون مردة خو أتوم حاجز نمس باي خون حجي كم كال أوي خون اللي مالش توسع زول هذبي كم كال أوي غيره مري هو مالتي أوكي سو سوري جايز جن سا سا تاب زعبا دمسي زي مسمع تبل هوفلي أي تحت تنتقم ده عجنا ثلاثة جديدة قال يا تحتيتا أنا بكال هنكسل تحت مريت كبيري by all necessary means excuse هجي ودع علي حدا حدا نجارات ويدفولت أو نجار من قصدي أتراس كل جزيسي إن دحر حدا نجار كيجلتس كوتس كوينوسي targets جبرو نجارات له سلز ودع علي maybe target نيرو أب تكون تات كخون غل بزعب كل كيز مالتيو هجي نسو كم شفاني جيرو تتقيمو دحر كوينس انتاين فولت لنا سلزي نحدا نجار كل تسايد ستوري كيس معك أب حدا conclusion كتبت it's very difficult. هجدة ما أبتحق خيّن بس هجدة ما ود علي يلن التي نجر كنجرنا. however جن تحب يزحب نجر يلن التي نجر تحق خم فلتو جيزي خواصري at some point خواصي جبك قال لي دوس مستر أيكون المهنياتو كل تاسع بعد كم زبوركم كي ترى خبر it's difficult to take one side of the story. نبتانة تبيك خيّن دهر كوينه كم زول كم قاس إتى منجستس I don't know جيزي أو منجستي تبعه لو بزح نجارات قبره قوام زي بلو حك زي بلو عدنا دلو عدي زلنا temporary منجستي قوام زي بلو قوام منجستس قاب زي بلو قوام حك خلو يكلني سلزي ودع على أبي على أنت خوينو أنت عيت نجار عين فوتونينا معناته كل نجار بحادث بيتعد زخيد له تقوام منجست خان تايلي زغزغز my way or the highway is it منجدي ويك اداسي سلاز از سغاب زخيد حزبي افرا قسامت كركب سلاز زي ك افتح حتو يكملس انت حر كوين عنتو يا سيف حوين تايل كا كبر حونا حتو حاتيتو حدا حون انت ايلوسي اندحر زي ناي ود علي
زغبرو نجر كوينو كلتا نجرات ديتر الدان اللوا اندحري لي ودع لي غيرو نجر كوينو عباي حتو انتو اي حاتيتو سي قوال اسياسن اتي جورناليست منيشمو هيزو مونيرو كم هوستيج نمنتاي كحزو اي كالون نمنتاي نوعو امسي كم هوستيج كوسو ماي كالون اندحرنا اي بحقي it is very important منياتو قتلو نمتاد قتلو ما يكون عندنا بالدلنا غن كم هوستيج مخنياتو اتي حق اندحر كوينو ودعالي زغبرو اندحر كوين اورجانيز اندحر غيرو اتن حتو دحاتتن كونستيتيوشن فري بريزنرز قال له سيمبلي نيرن السنس غاب ملس زرفبلن نمتاي هوستيج نزوم سبات زيوم اي حاتتو من ات ريسك فريحو خنبل عين خلينا مهنياتو ودعال اندحر اورجانيز غيرو خوينو ات ريسك زوستو زلو يفل صنه حن سبع مجحوي ات ريسك زوستو زنبره يفل نيريو سلازي ذس از ا فيري كومبليكيتد كيس هاويفر جن انتايلكا يوسف تري تغاغي كتردان نتخيليها غوالوم غوال اسياس هيزومس ولا حنتي اي جوديشوري تبنيركا بات ذاتس نوت ذا بوينت ذا بوينت از still nimentay hostage cost to ay kaalun indihir haqqenya bi'ila ma hada neger weka wada al plan ay go boron dinero taradikan la ka pointay no I'm not ta question da latin hiji to hostages nimentay cost to ay hostage ay go boron indihir nay ba haqq is boda al coin organizes bildallahu so ana set up to mengisti ba'lu zgabaro ni ishtay drama ni division ni natu power extend ni migbar neti neger teshefani kgabro zgabaraka wada ale kaman his wo target kkhawun igili leza amen sebi maniatu bkhul side story selezi ndher hak wada ale ger wogen way plan ay gaboron inta zay kona kha why hostage kwasta ta wal aika alen bidaz matter hi wotu khilf ta khul ta khoinus nimnta ina اوكي سمعلود انا تحتوين يوسف يا مالتي سلام يوسف تا قندسي تا مفتحي زبلكا تا انا اقول قلت كترف اللوا باخاتي بزح مفتحي كنركبنا زبل ريتو سمع مالتي حجي تي نهر اقول قلت تريفسني مالت كاب قداماي زرك سبرا باي زرك كيدا تمليس ناينا كافتي نيوغن اتناي وگنا ايتوبيان ايرتران ناي ويان ورار بزجمورو تناوحيو اي سلام اي وگو خين مالتي حجي جن تاي سلام اي وگو خولو مالتي هاغراوي حق تحيسم زلو بشن خويانه تي اغولغلوت نهر ملس كوين طوطو نهر يلسي كمي كخون يتقنا تاتكني ابجا تملس قال لي دست بلن مالتي يغنله اوكي جمريا امشي منالوات سبات بزح ساي دخمون كون خليو سلازي دحان اتم تريفوم زلو كتحت تدلي يحتت اتي حسابات كزلي يحب تحسابات نحطون زلو اخوم يكبر اخوم احنا نسمع عندك توساني مجرشا واخا يزودق كلتا سلستي انا حدا ناي مارتا تو باكن دي رين كبيلان زلوا حقاتهم انت ما سالح تو يتدقاقي ميمتس اللو جن انت مارتا سنتا تزلا كابتوم سيت اب زخون نغيريو مخنياتو انت زي كون نيرو ود علي خون خلوت بزوسنو خنثات نقول اسياس خون جورناليستس هوستيج محازوم نيرو تبليا زي من انت مليشيا جن حنت حتو زي هذا لهن زي انا هوستيج نختحز ليفرج كله وكالو مثالي بعد بحصيرو اب سيناي زغبر زلو رايونو اب سيناي حد سبع حزوه هوستيج حزوه غنزب كفلو لخا تدي كفيل كايو قتلو اينا يبلخا حجي ليفرج نهاتهم امنتا ايزلو كترك بولوم سلازي تخيل خغبروو سلازي خلص تكبرات تياتهم نسي سيلكا هوستيج اي تحزني خا اما خلاص مرام سيخا هوستيج حسكا امنتا ايزلو موت حيلغا زي اتدي غبركاس قالت خان قتلو اينا ولا حراي تبلغ نسن مثالي بل حراي قال لي تقتل لي تخستاي لكم تدري زلهم كنو بوك بيناسو ولاتي تي انت بلغه دازيت مي دازيت ميك سنس صباحيتو نو كو كوتو غبرو زي خلو ندير كوينو نساتهم سي وات كود ويل بي ذات هو سي تيكي لذي ان انت لوجيكالي سي دازنت ميك سنس او وشت ارتراتي خابس عتزي
هوستيج نختكل عن لس برتعد هنا حيلي نعاخذ دقف نتي نتقال ماليش كاس نعاخذ دقف انت الازي اللي با عن تويلي يعني ريح جدا رجع اي دق ماني نعاز يا تا تملسي توباك سوري بزو حديث مهاركا قن تا حتو اغريب كاي ازلخا اشياس سي كم حتو غير انو سيدي ازلخو انت زئل نيرو كمي مخو نيرو نيرو خنو تاتي بالملسي او انت تتكر نيركا كندي محاشا نيرو تبل زربان سي خالها زي انا خمز مثلني عسرتك زي دقاقي من ملي ساعي نسخاتكم اتريزو لهم اساس انت الامريو من حزو ديمقراسي اللوديو زلوديو تلوديو اعزلا اذا من معانت نحنا كن بلان انت قبر كاون زو تقبر نقر يلن وانا هاتو يلن انا افتو وشتي منكم زحزين فلتن اينا يسب مسيونة وطاتكم زحزين فلتن حنت نقر كن الرقاقص نخل نقر انت اللا زي تحنت نجر كنا رجع صلّان خل نجر كأني إسحاق إن دحر وريدو تزمت سب دقاقي ما دقاقي ما اللي قاله ولا بنا جي 15 سيناريو خي ترفع أمس إيه دقاقي ما دقيري قاله تزمت سب مستمعت شجرات وشتي إرتراز فتر نزل من قصة زي قمت الكاسي دهم زخنا من قصة إخمت أسبيعو كم بعد إسحاق نزول ز ز ز كأبيو زخل حيلة أيكم أيكم زقبر كات قبر كا ما نياتو ما عاد شجرات زول لفت حجر تزمت من قصتي بمنهم عائلة من قصتي إثيوبيا السلام كي جبر ورحوا خمان كحكم أي كلني كم زع عائلة من قصتي ترى أخوينا عنان تاي جبر إن الله مالتيو مس إثيوبيا نبور مبلاس نتيب حجر زلوا نبور مبلاس يتنكفوا مالتيو نعي أنا إزية درز زلوا هم بر أبوش تغست أتيها كل إزية طرح كن حل من النبر المسألة زلوا ديمقراطية خون خلدي المسألة زلوا إز خون خلدي المسألة زلوا تأثرها ف كم يجي رأينا مخن كن عقنو عقرين غلن ابتابوت هاجن ابتابوت هابتا ارترا مسمسات جن انت رأت هاجرتي مش هلو تقولوا لوا دحان كتكون دحركوينا ناي نهنا قدت راح يكون نايتن كبابينا زلو قدام كلاي ونايتن الساتن ون سلام دليا انا بارترا ابيترا حد الصومال ناي صومال زخونا هاجر انت رأت فتيرو ني سودان ني شغروم ني اثيوبيا شغروم سلازي نساتهم ون اللوم ربحتات اللوم كاب دهان زخونات إيرتران خد فتر مالاتينو سلازي نحنا بالنقبروت راح يكونن كلها يبدأ قز قبرو سلازي خونة تقوايخة أبتقوانتي دهان زخونة من قسنة مثلات كتسعاري بهالاي بدأ قا يخون بوشتي يخون انت حان تنقر زلاقن ولا عفاف سب أي مساء نوبر قبل اللو خنبر سلازي بخلا يكونن عمين تعي كوينو قل ملا زي كوناسي خنبر انت دا يلو زي حاسب كوينو تا نوبر كتمن لسع اللو قال تترفسي إثي أرميت مليثار وخمانة بإرثرا وشت زلو كمايو زمكخ كوني سمعنا عيد حر حجين تر أخوينو نسبكو حزوب دحريو نو نو تاكل كلوتي خاتي لمو برو تبطة تنتينا من عدوم نخاتي ما تاتكم زمولو سفلوتي كمزي ان دحر كوينو توتسيتو فلوت سلازو خوني بزحر حجز ما تسزلو من قستي نزي كمزي عقيتو زلو أبقل كلوت نخلو هزبي داقينو زلو كقبر أي كإلنيو لوجيكالي إس إمبوسيبل نسو غيرو خنا براي كإلنيو لازم عاي ساتر أنا ذا لسه أب كستهاي إن دحرقتي خم جن تاي متسيو من يخمرح قال ملا تبصن سويات إن دحرقتي ناجن نصي حن كلنا نعلو نتناجن نتعبي بيكشر نخيري أو زيا تا تعمل سي الريخ أقول قلت أطول دحر لسه زنا يتبي أنا جر كي دبلي عم سي وانو well مخنيات نعيش هاس جبرو مخنيات يزيو نفلت إن خلنا نو مجمر يا أخوي ناتفتيرو زي قدس شعو عشاب عشاب كوينو زخول تفتيرو بالحري يقين إذا نجارز إن من نواح مثل ما نقصي ناس ناس عدمن من نواح ما هذو خمس خوانا كل سفر يتولى سلامي جبر مالتك أني ناي قد ناي كنا بعد ما ناي بعد ما نجار فتح على الوقت ما أقول قلوا فتح من بالوز بعد نسوي زي أي كنا كم تبزح حسابات قد ما حجي دقاقي ممتزاربو انت رأى ناي دوب شجرات انت رأى اللي يقولك هم تبكال أحاجر زلو بخوينات زفتح اللو مخنيات اللي تاستاند توسد عبزانا قرزيا بخوينات كفتح يبلون تبل متكل نساء تاوانا نقرز الله بالحريو زخونا نقر خوخمت سأخليو انت قسيلو خفتح انت نعمتات كسنح بزي قدس سلازنا عاي تأقول قلت تقطعو مبالن سلام ممسؤون يتتحزو زلخو اب ايثيوبيا ديبند زخو نغر ايكونن ايثيوبيا زين تر ازي غيراتو اقول غلوت عين فتحن اندحر كوينو زي اي اساس دليا زلو
بزيئة مخنيات كأنه خصاب حجي إنه تزيد بجوه حيز وزله إن فاكت أنا خم ترطرو مثلني بزحت سبات أقول قلوت زيد هاولو خصاب حجي خصاب مخنيات كم قبو ويك أخم نور جرم وشيدم ومتاد أخم قبر إيش بيحصل سبز سبز زلا تي أقول قلوت سدح إنه قدافو أو كله أنا دب زبل الرأي أبو زحت كم زلو أب ولا بتو أوبوزيشن مالته كم زلو فلوت هنا أصلاً ترى إرثرا ديس أرم تكون يبلان إرثرا زي سانكشن قرار ناي ملي تاريخ استايك جبر الله يبلان زي بالحسابات ترى أنا يروح وينو مزلس هذا حزي so help have answered these questions سلزي تحطنا قلتك حلقة إيه عشان يوسف كبريوت ناي بحق إجزي خاصوي كا زغلو تنتناتاتن كبن فورتوز نبرن تايك كونتات كم زخنا دحريون انت اخذ قبر على اللوو الكاتة امن اللو قلس اتات ذهب كاننا بتعمنا مسجن اسكي بامبابا امبابا هابلنا نقاشانا يوسف كبريوت بتعمنا نمسجن تي اربا تشالنج دما مالت نتقال صحفات كا زبده انت دا امسيو فقادنيا سلزخون كا خابها سمعنا يلنا كابكال كعند حرمتيو قبده هي يعني يوسف أبزخون التوبيك أبزخون خمس زوال التوبيك الحريلنا متينا استقنا حتى كنا مرتيو أبزدأ مكا جزء سلزي كم تعنتو بيزوالو يوسف أبتين سو قد محجي فليز زوال التوبيكات تشالنج خن قبرينا تبلو ندحر لهم رقبنا مو دحر ذكاء لنا نقبر مرتيو خن الرقبكم ويك أحد عنت مدرك خن كفت أوكي